ሰላም ዝኸበርኩም ተኸታተልቲ ሲነማ ሰመረ ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ኤርትራ ናይ 2027 ዋንጫ ኣፍሪቃ ቅድመ መጻረዪ ንምክያድ ሎሚ 19 ሚያዝያ ናብ ሃገረ ሞሮኮ ኣብ ምብጋስ ትርከብ ምስ ገለ ኣባላት ተጻወቲ እዛ ሃገራዊት ጋንታን ኣሰልጣንን ነካይዶ ዕላል ክህልወና እዩ ሰናይ ምክትታል ፈለማ ሙሉእ ሽምካ ክትነግረኒ ሙሉእ ሽመይ ናሆም ታደሰ መኮነን ይባል እንኳዕ ሓጎሰካ እንኳዕ ኣባል ሃገራዊት ጋንታ ኤርትራ ኮይንካ ተመረጽካ እሞ ሙሉእ ሽምካ ምስ ተኸታተልትና ክትላለ ሙሉእ ሽመይ ናሆም ታደሰ መኮነን ይባል ከም ዝድበልካ ከዓ ኣባል እዛ ሃገራዊት ጋንታ ኮይነ ምብቃዕካ ሓጎስ ኩላትና ከይፈቱ ሕራይ ነሆም ድሕረ ባይታኻ ብሕፅር ዝበለ ከመይ ዝመስል ናይ ኩዕሶ እግሪ ህይወትካ ድሕረ ባይታይ መጀመርታ ምስ ክለብ ፓራዲዞ ነይረ ካብ ፓራዲዞ ናብ ኣድሊ ስፖርት ክለብ ድሕሪ ኣድሊ ስፖርት ክለብ ናብ ቀይሕ ባሕሪ ካብ ቀይሕ ባሕሪ ኣብዛ ሰዓት እዚኣ ምስ ስፖርት ክለብ ደንደን ኣለኹ ካላኻላይ ዲኻ ኣጥቃዒ ቦርት የለ እንታይ እሞ እቲ ጌርኩምዎ ዘለኹም ሓፈሻዊ ምድላዋት እንታይ ዝመስል ናተይ ቦታ ዲፌንስ ሚድፊልደሪ ኣብዚ ተዳሊና ድሎ ለና ከዓ ኩላትና ተጻዋቲ ምስ ኣሰልጠንትና ነዚ ንቅድመ መጻረዪ ዝኸውን ምድላዋት ኣጻይፍና ንርከብ እቲ ዘለኻዮ ፖዚሽን እንዳ ተኸላኸልካ ተከፋፍል ኢኻ ክንደይ ተጻወቲኹም ተመሪጽኩም ዘለኹም ካብ ውሽጢ ዓዲ ካብ ደገ ብሓፈሻ ክንደይ ተጻወቲኹም ካብ ውሽጢ ዓዲ 10 ተጻወቲ ኣለና ካብ ወፃኢ ሃገር ዝመጹ ኤርትራውያን ተጻወቲ ከዓ 14 ጠቕላላ 24 ተጻወቲ ኣለና እዚ ፍሉይ ክስተት ናይ 2026 ኣብ ኩዕሶ እግሪ ሃገርና ኢልና ንገልጾ ግብፃዊ ኣሰልጣኒ እዩ ናባኹም መፂኡ ዘሎ ሕጂ ዘለኩም ምውሃድ ብኸመይ ዝግለጽ ናይ ቋንቋ ምርድዳእ ብኸመይ ምገለጽ ከለና ብሓፈሻ ኣጋጣሚ ኮይኑ እዚ መፂና ዘሎ ኣሰልጣኒ ቁሩብ ዶንጊዲ መፂና ግን ንሕና ኣብ ቅድሚ ሕጂ በቲ ንስልጠኖ ዝነበርና ኣብ ጽቡቕ ወዓትን ኣብ ጽቡቕ ምድላዋትና ጸኒሕናዮ ንሱ እውን ከምዚ ብምጽናሓዮ ብጣዕሚ ተሓጒሱ እቲ ሱ ሒዝዎ ዝመፀ ስራሕ ከዓ ብጣዕሚ ተቓሊሉሉ ኣብቲ ሱ ደልይዎ ዘሎ ነገር ክንኣቱ ከዓ ኣዝዩ ቀሊል ኮይኑ ማለት እዩ ጽቡቕ ሕጂ ሃገራዊት ጋንታ ኤርትራ እቲ በፂሕዋ ዘሎ ምድብ ምስ መን ጋንታታት እየን ዘለዋ ክንደይ ጋንታታት ከለዋ ሕጂ ደለና ፀወታ ቅድም ምስ ኢስዋቲን እትበሃል ሃገሪ ኣብ ሞሮኮን ኣብ ኢስዋቲን ንኽካየድ ነዚያ ፀወታ ዝሓለፈ ከዓ ናብ ግሩፕ ስቴጅ ይኣቱ ሕጂ ዘለኩም ምድላዋት ከመይ ይመስል ማለት ክትዕወቱ ዲኹም እንታይ ኢና ክንፅበ ካባኹም ምድላዋትና እኮ ብጣዕሚ ፅቡቕ እዩ ዘሎ ዓወት ሒዝና ክንመፅእ ከዓ ናይ ግድን እዩ ምክንያቱ እዛ ሃገራዊት ጋንታ ካብ ነዊሕ እዋን ዝተጠርነፈት ሃገራዊት ጋንታ እያ ኣብ ዘለና ተፃወቲ ከዓ
ብዙሕ ግዜ ብሓንሳብ ዝተፃወትና ኣብ ክለባትና ወላ እውን ኣብ ሃገራዊት ጋንታ ብዙሕ ግዜ ዝተጠርነፍና ተፃወቲና ድላዋትና ብጣዕሚ ፅቡቅ ዘሎ ኣምላኽ ይሓግዘና ዓወት ሒዝና ክንምለስ ቢንያም ግርማይ ዘመዝገቡ ዓወት ትዝክሮ ኢኻ ብሃገር ደረጃ ዝፈጥሮ ሓበን ብውልቁ ከዓ ዝተጎናፀፉ ክብሪ ትዝክሮ ኢኻ እሞ ብወገንካ ኸ እስከ ብውልቅኻ ንሆም ከመይ ኢኻ ተዳሊኻ ዘለኻ እስከ ብፍሉይ ትጠቕሶ ነገር ተሎ ትገልፀሊ ከምዚ ድበልካ መጀመርታ ናይ ቢንያም ኣብ ብሽክለታ ጥራይ ዘይኮነ ኣብ ኩሉ ዓይነት ስፖርት እዩ ብዙሕ ነገር ሓጊዝና ዘሎ ኣነ ብውልቀይ ከዓ ምስ ሃገራዊት ጋንታ ኮይነ ዓወት ሒዝና ኣካል ናይ ሕልመይ ናይ ፕሮፌሽናል እዩ ናይ ፕሮፌሽናል ኣቢል ኣሳሊጠ ክመፅእ ከዓ በዓል ሙሉእ ተስፋ እየ ሕራይንሆም ንሕና ብወገንና እውን ነዚ ቅድመ መፃረይ ብዓወት ብጥዕና ብሰላም ክትምለሱ ብስም ተኸታተልቲ ሲነማ ሰመረ ይምነየልኩም ይቐኒየለይ Yes. Not too strong. Not too strong. Not too strong. How come you pass? ብስመይን ብስም ተኸታተልቲ ሲነማ ሰመረን ኣዝየ ዘመስግነካ እንኳዕ ድማ ንስኻ ኣባል ሃገራዊት ጋንታ ኮይንካ ተመረፅካ እሞ ፈለማ ንድሕረ ባይታኻ ዝምልከት ሕፅር ኣቢልካ ምስ ተኸታተልትና ክትላለ ኣራይ ሽመይ እኮ መጀመርታ ዓብለሎም ተኽሊ ዝግበሃል ኣንበስካ ኣበሃል ማለት እዩ ድሕሪ ባይታይ ማለት እዩ ምስ ገዛ ባንዳ ነይረ ካብ ገዛ ባንዳ ኣብ ቀይሕ ባሕሪ ማለት እዩ ዝበዝሐ ፀወታይስ ምስ ቀይሕ ባሕሪ ተፃይተ ማለት እዩ ዝፃወት ዘለኹ ዋላ ሕራይ ኣንበስ ኣበየናይ ክፋል ናይ ሜዳ ኢኻ ትፃወት ዲፈንስ ሚድፊልደር ይፃወት እንዳተኸላኸልቱ ዝከፋፍል ማለት እዩ ፅቡቅ ሕጂ ሓፈሻዊ ዘለኩም ውህደት ከመይ ዝመስል ንክንደይ እዋን ኢኹም ልምምድ ጌርኩም ምድላዋትኩም ብሓፈሻ ከመይ ዘሎ ምድላዋትና እኮ ብሓፈሻ ፅቡቅ እዩ ዘሎ ካብ ነዊሕ ኢና ማለት እዩ ቅድሚ ሕጂ እውን ምስ ኒጀር ማለት እዩ ምሕዝነት ተፃይትና ነርና ሕጂ ከዓ ኣብ ዝሓፀረ ማለት ኣብ ክለባትና ኢና ቀኒና ከባቢ 2 ወርሒ ዝኸውን ብሓንሳብ ተዓፂና ኣለና ማለት እዩ ምድላዋትና ኩሉ ፃይፍና ብፅቡቅ ኩነታት ኢና ዘለና ሕራይ ሕጂ ሓድሽ ግብፃዊ ኣሰልጣኒ እዩ መፂኩም ዘሎ ወላ ንሓፂር እዋን ልምምድ ጌርኩም ኣለኹም ሕጂ ብኸመይ ተለማሚድኩም ኣለኹም እዚ ሓድሽ ኣሰልጣኒ ዘለኩም ውህደት ምርድዳእ እንታይ ይመስል ወዝ ሓድሽ ኣሰልጣኒ መፂና ዘሎ እኮ ቁሩብ ግዜ ሓፂሮ ነው እምበር ምስ ኤርሚያስ ኢና ዝበዝሐ ልምምዳትና ጌርና ማለት እዩ እቲ ኩሉ ዝበዝሐ ልምምዳትና እኮ ቀዲምና ፃይፍና ፀኒሕና ኢና ማለት እዩ ኣብዚ ናይ ሕጂ ከዓ እሱ ከዓ መፂኻ ሓጊዝና እዩ ማለት እዩ ኣብቲ ናይ ፊኒሽን ኣብቲ ናይ ምክልኻል ገለ መለስ ምስ ተሞክሮ ዘለዎ ንሱ ገለስ ፅቡቅ ሓጊዝና እሱ ሕራይ ፅቡቅ ኣንበስ እተን በፂሕናኹም ዘለዎ ሃገራውያን ጋንታታት ብቕዓተን ብኸመይ ፈሊጥኩም ኣለኹም ዶ እንታይ ኣፍልጦለኩም ብዛዕባ ዝምልከት ብቕዓተን እኮ ምስ ኢስዋቲኒ እዩ ንሱ ናይ ኢስዋቲኒ ከዓ እቲ ብቕዓት ከዓ ከምዚ ብዝበሉና ማለት ንእሽተይ ቪድዮ ገለ ሪኦምና ነይሮም ብኡ ተመርኪስና ማለት ንዑ ዝኸውን ኢልና ልምምዳት ኣካይድና ኣለና ኣንበስ እቲ ዕላማ ኣብዚ ቅድመ መፃረይ ንምዕዋት ናብ ዝቕፅል ውድድር ንምስጋር እንድዩ ብሓፈሻ እቲ ዕላማ ብውልቅኻ ከመይ ተዳሊኻ ኣለኻ ከም ህዝብን ከም ሃገርን ካባኹም እንታይ ኢና ክንፅበቕ ብሓፈሻ እኮ ብውልቀይ እኮ ብጣዕሚ ማራ ተዳሊና ኣለና ነዚ ፀወታ ማለት እዩ ናብቲ ናይ ምድብ ንክንኣቱሲ ኣበርቲዕና ኢና ፅዒረ ዘለኹ ማለት እዩ ኣምላኽ ተተሓዊስዎ ከዓ ናብቲ ናይ ምድብ ስዒርና ንኣትወሉ ይኸውን ሕራይ ኣንበስ ብስኻ ብውልቅኻ ክትገልፆ ትደሊ ትውስኾ ነገር እንታይ ኣሎ ብውልቀይ እኮ ክብሎ ዝደሊ ማለት እዩ በቃ ሓቦን ኒሕን ጌርና ንዝመፅእ ፀወታታት ገለ ንክንፃት ማለት እዩ በርካለስ ንሕና እውን ኣብ ኩለንትናዊ ጉዕዞኹም ዓወት ንምንየልኩም ብሰላም ብጥዕና ድማ ናብ ሃገርና ክትምለሱ ተስፋ ንገብር ቴንክ ዩ
ፈለማ ብስም ተኸታተልቲ ሲነማ ሰመረ ኣዝየ ዘመስግነካ ፈለማ ስምካን ድሕረ ባይታኻ ዝምልከት ሕፅር ኣቢልካ ምስ ተኸታተልትና ክትላለ ሕራይ ሙሉእ ስመይ ኣቤሰሎም ቴዎድሮስ ይበሃል ድሕረ ባይታይ ድማ ኣብ ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ኣሰልጣኒ ኣካላዊ ብቕዓት ሕራይ ኣቢስ ሃገራዊት ጋንታ ኤርትራ ሎሚ 19 ሚያዝያ ናብ ቅድመ መጻረይ ዋንጫ ኣፍሪቃ 2027 ንምክያድ ናብ ሞሮኮ ኣብ ምብጋስ ትርከባ ኣላ እሞ ብመንፅር ኣካላዊ ብቕዓት እዞም ኣባላት ሃገራዊት ጋንታና ከመይ ተዳልዮም ኣለዉ? ፅቡቕ ሓደ እንታይ እቲ ፅቡቕ ነገሩ ናይ ኣካላዊ ብቕዓት ካብታ ጋንታ እታ ሃገራዊት ጋንታ ካብቲ ጥርነፍ እቲ ግቡእ ናይ ኣካላዊ ብቕዓት ልምምዳት ብኩዕሶ ዝተሰነየ ብፍላይ ብኩዕሶ ዝተሰነየ ናይ ስፒድ ስፕሪንትስ ዝተፈላለየ ልምምዳት ክንገብር ፀኒሕና ኣብቲ ናይ ኣካላዊ ብቕዓቶም ብዙሕ ዘፀግም ዘሸግር ኣይኮነን እንታይ እዩ ሓደ እቲ ፅቡቕ ነገሩ ኣብ ተዛማዲ ኣብ ኣክቲቭ እዮም ዘለዉ ተፃወቲ ኣብ ናይ ዞባ ማእከል ውድድር ናይ ሻምፒዮን ዞባ ማእከል ሊግ ዞባ ማእከል ኣብኡ እዮም ፀኒሖም ስለዚ ኣብ ኣክቲቭ ኣብ ንጡፍ ስራሕ ስለ ዝፀንሑ ነቲ ናይ ኣካላዊ ብቕዓት ልምምድ ንክገብሩ ወላ ሓንቲ ፀገም የለን ኣብዛ ሰዓት እዚኣ ድማ ብኣካላዊ ብቕዓቶም ኣዝዮም ፅቡቕ ኣካላዊ ብቕዓት ክንብል ከለና ምግጃፍ ወይ ርጉድድ ኣይኮነ እቲ ኣካላዊ ብቕዓቶም ኣብ ኢንዱራንሶም ኣብ ስፒዶም ኣብ ኩሉ ፓወሮም እቲ ፍሌክሲቢሊቲ ዝበሃል ናይ ፊዚካል ፊትነስ ኣብ ስሩዕ ቁመና ከም ዘለዉ ክገልፅ ይፈቱ ፅቡቕ ኣቢስ ንኣካላዊ ብቕዓት ዝምልከት ክለዓል ከሎ ዝተፈላለዩ ርእስታት እንዲ ኣብኡ ዘጠቓልል ካብ ምብራቕ ኣፍሪቃ ውፅእ ዝበሉ ሃገራት ድማ ብኣካላዊ ብቕዓቶም ኣዝዮም ገዘፍቲ ልዑል ጥንካረ ዘለዎም እዮም ነዚ ንምምካት ብኸመይ ተዳሊኹም ኣለኹም? ፅቡቕ ሕቶ እዩ ሕጂ ኣብቲ ኣካላዊ ብቕዓትና ብፍላይ ናይ ሃገርና እቲ ኣካላዊ ብቕዓት ቁንፅብ ዝበለ እዩ ነዚ ግን ነቲ ናቶም ንብሎ ዘለና ቁመት ኣሎ ሓይሊ ኣሎ ነዚ በየና ኢኻ ሓደ በቲ ታክቲካል ፀወታ ናትካ ኩዕሶ ብዝሓዝካሉ እዋን ኣብቲ ናይ ፊዚካል ፊትነስ ከይወፀኹ ምክንያቱ እቲ ፊዚካል ፊትነስ በቲ ታክቲካል ወርክ ናትካ እዩ ነንፃር ጋንታታት ዝርዕም ስለዚ ኩዕሶ ብትሕዘሉ ግዜ ምስኦም ምጉናፅ ኣይኮነን ደልየካ ምስኦም ምጉርፋጥ ኣይኮነን ደልየካ ቁልጡፍ ኩዕሶ ምፅዋት እንታይ ማለት እያ እዚኣ እታ ዓንቲ ወይ ኣቐዲመ ዝገለፅኩልካ ስፒድ ማለት እዩ ተፃዋታይ ስፒድ እንድሕር ኣለዎ ኩዕሶ ተቐቢሉ ካብ ናብ ክህብ ደፀጉሞ የለን ስለዚ ዋላ ፊዚካሉ እኹል ድልዱል ይኹን ትመጋጥምቲ ኣንፃር ጋንታኻ ብዘለካ ተውህቦ ናይ ፍሌክሲቢሊቲ ምትዕፅፃፍ ንብሎ ናይ ተን ስፒድ ንብለን ምስ ኩዕሶ ኣብዚና ብቕልጣፈ ሕጂ ንሕና ላዕለዋይ ኢድ ክንሕዝ ዘለና ብምስቲ ክእለት ዘለና ውልቃዊ ክእለት ኣሎ ኩዕሶ ኩሉ ኤርትራዊ ከምዚ ንሪኦ ኣብ ፅርግያ ኣብ ናይ ግራስሩት ከይተረፈ ብኡ እንዳዕበየ ኣብ ኩዕሶ ፀገም የብልናን እቲ ኣካላዊ ብቕዓት ናይተን መጋጥምትና ድማ ዋላ ፊዚካሊ ቆማታት ይኹኑ ዳ እምበር በዚ ክብለካ ፀናሕኩ በቲ ምትዕፅፃፍ ናይ ነብሲ ዘሎ ቅልጣፈ በቲ ዘሎ ስፒድን በዚ ትብልጫና ናና حساب يا ماما غزينا هذا لنا كل سنه حساب اوكي ديامو سايكلين غزينا سايكلين حساب سايكلين ንስኻ ንውሕ ዝበለ እዋን ምዛ ሃገራዊት ጋንታና ከም መምህር ኣካላዊ ብቕዓት ወይ ኣሰልጣኒ ኣካላዊ ብቕዓት ብምዃን ሰሪሕካ ኢኻ ኣብዚ ሕጂ እዋን ግን ሓድሽ ግብፃዊ ፕሮፌሽናል ኣሰልጣኒ ተፀንቢሩልና ኣሎ እሞ ምስኡ ዘሎ ምውህሃድ ብኸመይ ኢኻ ትገልፆ? እዚ ሓድሽ ኣሰልጣኒ ግብፃዊ ሓሺሚ ፍሉይ ነገር ኣይኮነን እቲ ትሬኒንግ ማለት እንታይ ፍሉይ ነገር ኣይኮነን ኩሉ ግዜ ፊዚካል ትሬነር ብመንፅር ናይቲ ቀዳማይ ኣሰልጣኒ ሄድ ኮች ንብሎ ዘለና እዚ ግብፃዊ ብናቱ መንገዲ ኢኻ ትኸይድ ነታ ደልይዋ ዘሎ ሴሽን ወይ ነታ ደልይዋ ዘሎ ልምምድ ኣቐዲሙ ብምርኻብ ሞ ናይ ሎማዓንቲ ልምምደይ ከምዝን ከምዝን እዩ ወይ ናይ ፅባሕ ልምምደይ ከምዝን ከምዝን እዩ ንዕኡ ዝመስል የቐሪበሉ ዝፀንሕ ኣነ ንኣብነት ናይ ታክቲካል ወርክ ናይ ዲፌንዲንግ ናይ ምክልኻል ንድሕር ኮይኑ ናይ ኣታኪ እንተኮይኑ እታ ናይ ወርማ ኣብ ስራሕ ናይ ኣካላዊ ብቕዓት እሳ ንገዛ ርሳ ብናተይ ናይ ኣካላዊ ብቕዓት ብኡኡ ምስቲ ዝምድና ዘለዋ ናብቲ ቀንዲ ዋና ቀንዲ ስራሕ ቅድሚ ምእታውና ንዑ ትዛመድ እያ ቁሩብ ጃምፕ እንድሕራሉ ደሊሎ ስትሬንግዝ እንድሕር ደሊሎ እቲ ኮንስ ሃርድልስ ስለ ዘሎ መሰናኽል ስለ ዘሎ ብኡ ጌርካ ትቕርበሉ ስለዚ ካብቲ ናቱ መምርሒ ኣይትወፅን ኢኻ ደልይዋ ዘሎ ነታ ጋንታ ዓወት እንድሕር ደኣ ኮይኑ በዚ ከምዚ ኢኻ ትጅምረለይ ሎሚ ይብለካ እስኻ ድማ በቲ ናቱ መንገዲ ተበጊስካ ምስ ተቐዳማይ ሄድ ኮች ምስኡ ተሳኒኻ ስራሕካ ትሰርሕ
ጽቡቕ ኣቢስ ሕጂ ፈጢርኩምዎ ዘለኹም ውህደት ብኸመይ ይግለጽ ዋላ እዚ ስልጣኒ ሓፂር መዓልታት ገይሩ እንተሃለወስ እቲ ዘሎ ውህደት ብኸመይ ከም ገለጽከ? ኣዝዩ ጽቡቕ ውህደት እዩ እቲ ናይ ኩዕሶ ነገር እቲ ዓብ ብልጭኡ ዋላ ኣብ ቋንቋ ፀገም ይሃሉ ኣሎ እቲ ናይ ቋንቋ ናይ ስፖርት ኣሎ ቅልጣፈ እንድሕር ኢልና ንሕና ብትግርኛ እሱ ካልእ ብዓረብ እንድሕር መወዳእታ ግን ታ ስፒድ ክትመጽእ እያ ሕጂ ኣብ ከምዚ ምርድዳእ ኣሎ ዋላ እቲ ቋንቋታት ኣብ ምርድዳእ ክስተያየት ይኹን ስፒድ ስትሬንግዝ ዲደሉ ትትሪ ዲደሊ ደሎ እቲ ቋንቋ ናይ ኩዕሶ ስለ ዘሎ ሹት ክብለካ ከሎ እንግሊሽ እዩ ዝንገዛእ እርሱ ሾርት ስፕሪንትስ ሓፀርቲ ስፕሪንት ናይ 10 ሜትሮ 7 ሜትሮ ስራሓለይ ይብለካ ስለዚ እቲ ውህደት ዋላ ናይ ሓፂር መዓልቲ ይኹን ናይ ዝመጽእ ዘሎ ሓሽሚ ግብፃዊ ኣሰልጣኒ ዋላ ሓፂር መዓልቲ ይኹን ቀልጢፍና ተዋሂድና በቲ እሱ ዝደልዮ መንገድን በቲ ንሕና ሒዝና የፀንሐና ዓቕምና ኣይተፃወትና ናይ ሃገር እሱ ስለ ዘይፈልጦም ብኡ ብተዛማዲ መንገዲ ኣብ ጽቡቕ ምውሃድ ኣለና ምዚ ሓድሽ ዓላም መጽእ ዘሎ ሕረ ኣቢስ ንባህሊ ኩዕሶ እግሪ ኤርትራ እቲ ኣሰልጣኒ ንዘለዎና ብቕዓት ብኸመይ ተረዲእዎ ወይ ተቐቢልዎ? ጽቡቕ ተፃወትና ኣዝዩ ምፅእ ምስ በለ መጀመርያ ሰማዓት እዮም ሓደ እቲ መለለይ ባህሪ ኤርትራዊ ኣኽባሪ እዩ ኣኽባሪ ጋሻ እዩ ምቑሉል ኣቀባብላ እዩ ገና እቲ ፍሕሹ ጎፆም ናይቶም ተፃወቲ ምስ ረኣየ እዚኣ መጀመርያ ንጋሻ ዝኾነ ኣሰልጣኒ ጥራይ ዝኾነ ጋሻ ትስሕቦ ሰያ እታ ምቑሉልነት ናይ ኤርትራዊ ድማ ሰያ መጀመርያ ገና ኩዕሶ ከይጀመረ ከይኣተዎ ከሎ እቲ ኣቀባብላ ከቢብና ፀኒሕና ጽቡቕ ሙቕ ዝበለ ሰላምታ ምስ ገበርናሉ በዚኣ እዩ ጀሚሩ ቅድሚ ስርሑ ትዕግበቱ ድሕሪኡ ኣብ ስራሕ ከዓ ምስ ረኣዮም 2-3 መዓልቲ ምስ ረኣዮም ቅልጣፈና ኩዕሶ እዛ ዝበልኩኹም እያ እታ ዝበልኩኹም ኣቐዲመ ኩዕሶ ምልከትና ብጣዕሚ እዩ ኣሚኑ ባሱ እዩ ትምልከት ኣሎ ጥራይ እንታይ መለለይና እዩ ከዓ ጥራይ እንታይ ኢሉ እሱ ሓንቲ ቅልጣፈ ኩዕሶ ምስ ሓዝና ቀጻሊ ድዛረባ ቅልጣፈ ክንዱንጉ የብልናን ብቅልጣፈና ንኣንጻር ጋንታ ከይተዳለዎ ከሎ ክንስዕሮ ወይ ከንዕንዎ ንኽእል እዛ ቀጻሊ ሕጂ እሳ ስፒድ ቅልጣፈ ድብላ ሓንቲ እዚኣ ኣላ እንተደይ ኮይኑ እቲ ፃወቶኦም ካብ ናብቲ ታክቲካል ቴክኒካል ፀወቶኦም ኣዝዩ ብፍላይ እቲ ናይ ውልቂ ክእለትና ዓጊቡሉ ኣሎ ጽቡቕ ኣቢስ እዚ ሃገራዊት ጋንታ ካብ ውሽጢ ዓዲ ጥራይ ደይኮነ ካብ ደገ እውን ዝፅንበርዋ ተፃወቲ ኤርትራውያን ኣለዉ እሞ ነዚ ንምውሃድ እንታይ ስራሕ ይፅበየኩም ብኸመይ ሒዝኩም ኣለኹም? እወ ንሱ እዩ ሕጂ እቲ ኣብዚ ዝፀንሐ ኣብ ውሽጢ ሃገር ዝፀንሐ ተፃወታይ ጽቡቕ ልምምዳቱ ወዲኡ ዳርጋ ኣብ ምብጋስ ይርከብ ኣሎ እቶም ብደገ ዘለዉ ኤርትራውያን ድመፁ ዘለዉ ምናልባት ናይ 3-4 መዓልቲ ዕድላት ክህልወና ክእል ይብል ኣነ ኣብኡ ትገብሮ ሓድሽ ስርዓት ፀወታ የለን ጥራይ እንታይ ዓይነት ምናልባት እቲ ሄድ ኮች እንታይ ዓይነት ናህና ፍልስፍና ሒዞ ይኣቱ ሓፂር እዋን ስለ ዝኾነ ናይ ምጥቃዕ ስልቲ ዲኻ ናይ ምክልኻል ዲኻ ኣብ ቦታኻ ሎ ብሎክ ጌርካ ዲኻ ትፃወት ንሱ ሕጂ ናይ ነዊሕ እዋን ዝወስድ ኣይኮነን ናይ ክልተ ልምምዳት ጥራይ ምውሃድ ዘድል እዩ ስለዚ ብዙሕ ኣፀጋሚ ኣይኮነን ሕረይ ጽቡቕ ዕላማ ዝመገሻ ኣብዚ ቅድመ ምፃረይ ተዓዊትኩም ንምምፃእ እንድዩ ግን ብፍሉይ እስከ ንስኻ ከም ኣሰልጣኒ ኣካላዊ ብቕዓት እንታይ ኢና ክንፅበ ካባኻ? እወ እሱዩ ዓወት ኢና ክንፅበ ዝኾነ ኣብ ቅድሜና ዝነበሩ ተፃወቲ ኤርትራውያን ኩሉ ግዜ እቲ ሓቦ ኒሕ ወኒ ኣሎ ተዓዊትና ከም ንመፅአ ድማ ድፈልጥ ኣነ ብምሉእ ምትእማን እንታይ ኢኻ ተልካኒ ዓቕሚ ናይ ኣንጻር ጋንታ ኸዋላ ኣይትፍለጥ ዓቕሚ ናይ ጋንታ ዓቕሚ ናይታ ሃገራዊት ጋንታና ትሪኦ ኢኻ ስለዚ ምስኡ እቲ ሓቦ ንወንን ዘይተርፍ ኩሉ ግዜ ናይ ተሰዓርነት መንፈስ ናይ ኩዕሶ እግሪ ናይ ሃገርና ዘሎ ተዓዊትና ክንመፅእ እየ ዝብል ኣነ ጽቡቕ ኣብ መወዳእታ እምበር ኣነ ዘይጠቐስክዎ ንስኻ ክትወስኮ ትደሊ ነገራት እንድሕር ኣሎ ዕድል ክበካ ጽቡቕ ከምቲ ኣቐዲመ ዝበልክዎ ሕጂ እውን እዚ ንኸዶ ዘለና ሃገር ወኪልና ባንዴራ ናይ ሃገር ባንዴራ ኤርትራ ንህዝቢ ኤርትራ ወኪልና ኢና ንኸይድ ዘለና ስለዚ ከምቲ እቲ ህዝቢ ንዓና መንግስቲ ህዝቢ ኣሚኑ ደውፍረና ዘሎ ንሕና ድማ ነቲ ሃገር ዓወት ሒዝናሉ ክንመፅእ በዚ ኣጋጣሚ ቃል ኣቱ ሕረ ኣቢስ ኣሰልጣኒ ኣካላዊ ብቕዓት ሃገራዊት ጋንታ ኤርትራ ብስመይን ብስም ተኸታተልቲ ሲነማ ሰመረን ኣዝየ የመስግነካ ኣብ ጉዕዞኹም ድማ ዓወት እንዳተመነና ብሰላም ብጥዕና ናብ ሃገርኩም ዓወት ሒዝኩም ክትምለሱና ተስፋ ይገብር ይቐኒየለይ ኣነ እውን ክብረታብ ይቐኒየለይ ቴንክ ዩ Yes. Yes. Okay. Yes. I need more. More.
حراي فلما ملئشمكا مستخطاتلتنا ختلاله الراي شمي ممر تسفاي ألكسندر بحال أب هاجراي فيدريشن كوسو أغري إرترا حلاف كوميتي تكنيك الله حراي ممر تسفاي نحفشاوي مدلوات هاجرايت غانتا كوعس اغري إرترا بخمي خات قلصو بحفشو مدلات هاجرايت كانتا أزيو صبوق ምናልባት የሀገራዊት ጋንታ ብፍላይቲ ኣሰልጣኒ ግብፃዊ መፅኡ ዘሎ ኣብ ሓፂር ግዜ ምስ ምዃኑ ተዘይኮይኑ ኣቐዲማት የሀገራዊት ጋንታ ክዳሎ ስለ ዝፀንሐት እቲ ምድላዋት ፅቡቕ እዩ حراي ممر تسفاي كم زا قديم كاخد قلتو تصنحكا قبصاوي اسلطاني كم حدش اسلطان خوين نابز هاغراويت غانتا مصي لمو بمداي مترغام وي قانقا نسخا دما ابو تتحغاغز زالخمو اتي وحدتا منغو اسلطانن تصاوتي هاغراويت غانتا إرترا زلو بخمي مغلصكايو نسخا بقربخا كم ترغام خوينكا اموهادن امردان تنطف كم بهلاوكا هو لكعيو كل جزء قانقا اشغار ስለዝኾነ እዚ አሰልጣኒ عربي زارب ስለዚህ ንሱ ኮይነ እንዳተሓጋገዝኩ ኣብቲ ክፍሊ ቴክኒኩን ሓላፍ ቴክኒክ ስለዝኾንኩ ኣብቲ ቴክኒካዊ መዳይ እውን እንዳተረዳዳእና ንኸይድ ኣለና ስለዚ ብሓፈሽኡ ክንሪኦ ከለና ተፃቲ ብፅቡቅ ተቐቢሎም ኣለዉ ኣሰልጠንቲ እውን እቲ ዘሎ ሃዋህው ተረዲኦም እቲ ኣብ መንጎኦም ዘሎ ምርዳእ ኣዝዩ ፅቡቅ እዩ ስለዚ እቲ ልምምድ እውን በቀሊሉ ኩሉ ግዜ ኩዕሶ እግሪ ናታ ቋንቋ ስለ ዘለዋ ቋንቋ ፍለጥ ኣይትፍለጥ ብዘይገድስ ናታ ቋንቋ ስለ ዘለዋ ፅቡቅ እንዳተራደዱ ይኸዱ ኣለዉ ስለዚ ዝሓሸ ውህደትን ዝሓሸ ምርዳእን ኣሎ ኣሰልጣኒ ሓሽም ኩዕሶ እግሪ ኣብ ኤርትራ ነዊሕ ሰረት ዘለዎ ዳርጋ ከም ባህሊ ንነዊሕ እዋን ዝሰረተ እሞ ነዚ ብኸመይ ተገንዚቦ እዚ ግብፃዊ ኣሰልጣኒ ሓሽም ልክዕ እዩ ምስ መፀ ምናልባት ኤርትራ ከም ኤርትራ በዓል መሹር ቅድሚኡ ስለ ዝነበሩ ቁሩብ ኣፍልጦ ታሪክ ነይርዎ እዩ ግን ምስ መፀ ብዝያዳ ምስ ራእዮም ቲም ተፃቲ ናይ ብሓቂ ባህሊ ናይ ኩዕሶ እግሪ ከም ዘሎን መሰረት ከም ዘለዎን ተረዲኡ ብዝያዳ ከዓ ኣብቲ ዓቕምን ተፃቲ ናይ ቲም ተፃቲ ምስ ራእየኻ ብዝያዳ ተመሲጡ ክስራሕ ዘለዎ ነገራት እኳ ብዙሕ እንተኾነ ብዙሕ ዝጎድለና ነገር እኳ እንተሎ ግን መሰረቱ ፅቡቅ ስለ ዝኾነ ኣብ ዝሓፀረ ኣብ ዝሓሸ ደረጃ ክንበፅሕ ምዃንና እሙንቱ ገሊጹ ኣሎ حراي ممر تسفاي نسها كم أبال هاجراوي تكنيك ناي بجزاء كوعس أجري نتن مسانا تمدي بنزلو هاجراوين غانتاتات بخمي تجمجمو تبقعتن زلون درجة بخمي مزينكم والله هو لك يو نحنا حجين تصاتا قدم مصراي دخيل كامس إسواتيني قدم مصراي غيرنا دحرينا بناي جروب ناتو سلازت يناي جروب ناتون بحجي ስለዝኾነ ኣይ ተነፀረና ኣሎ ግን ቀዳሚ ፅወታና ሆም እንዳወይ ምስ ኢስዋቲኒ ና ህንፃት ክልተ እግሪ ማለት እዩ ስለዚ ኢስዋቲኒ ክሪኦም ከለና ምናልባት ካብ ነዊሕ ኣትሒዝና ብዙሕ ኣብ ዓበይቲ ሃገራዊ ፅወታታት ብዙሕ ከም ዘይሳተፉን ቅድሚ ሕጂ ምስ ሃገራዊት ጋንታ ኤርትራ ተራኺቦም ተሳዒሮም ከም ዝነበሩ ታሪክ ዝገልጽ እዩ ስለዚ ኣብዚ ግዜ እዚ ምናልባት ብዙሕ ኣብ ዓበይቲ ውድድራት ስለዘይ ተሳተፉ ዓቕሞምን ደረጃኦምን ብዙሕ ክንፈልጦም ኣይከኣልናን ይኹን እምበር ንሕና ብዝከኣለና ኣብቲ ጥንኩር ዝኾነ ኣብቲ ፖዚቲቭ ዝኾነ ሳይድ ናይ ጋንታና ኣበርቲዕና ክንሰርሕ ብዝያዳ ከዓ ምስ ከድና እቲ ቀዳማይ ፀወታ ተጠንቂቕና ተፃይትና ባህርያቶምን ክእለቶምን ዓቕሞምን ኣበይናዮም ድኹማት ኣበይናዮም እቲ ናቶም ፖዚቲቭ ሳይድ ርኢና ክሰርሕ እዩ እቲ ዝያዳ ምክንያቱም እዚ ኣሰልጣኒ እውን ባዕሉ ዝመፃሉና ዶንጊ መፅኡ እቲ ግዜ ናይ ምድላው ሓፂር ስለ ዝኾነ ንዑ ስለዚ እቲ ከም ቀዳማይ ዕላማ ሒዝና ዘለና ንፍለጦም ኣይንፍለጦም ግቡእ ዝኾነ ምድላዋት ጌርና ክንፃወት ብድሕሪኡ ነታ ካልኣይ ፀወታ ብፍላይ ነቲ ዘሎ ኩነታት ርኢና ብዝያዳ ተዳሊና ንኽንኣቱ እቲ ሓሳባት ዘሎ حراي ممر እዛ ሃገራዊት ጋንታ ካብ ውሽጢ ዓዲ ጥራይ ዘይኮነት ካብ ደገ እውን ዝተፈላለዩ ተፃወቲ ኤርትራውያን ኣካቲታ ኣላ እሞ ነዚ ብኸመይ ኢኻ ትገልፆ ዘለዎ ፀጋታት ውድሆታት ብኸመይ ይግለፅ ልክዕ እዩ ኩሉ ግዜ ሃገራዊት ጋንታ ማለት ቀሊል ነገር ኣይኮነን ስለዚ መብዛሕትኡ ከም ተመክሮ ከም ንሪኦ ዓበይቲ ሃገራውያን ጋንታታት ከይተረፋ ከም በዓል ሞሮኮ ሰነጋል ዝበዝሑ ተፃወቲ ካብ ደገ እዮም ኣብ ውሽጢ ዝፃወቱ ኣይኮን ምክንያቱም ፕሮፌሽናሊዝም ፀወታ እንዳ ዓብየት ውድድር ናይ ኣፍሪቃ እውን ንሪኦ ኣለና ኣብ ዝሓለፈ ሴኔጋል ሲ ኣዝያ ደረጃኣን ብቕዓታን
ጥርዝ በጽሐሉ ሞሮኮን ኮሙ ስለዚ እሶን ከይተረፋ ፕሮፌሽናል ተጻቲ ይጥቀሙ ስለዚ እዚ ንዓና ዓብ ጸጋዩ ዓብ ድፍኢት እዩ ዓብ ሓይሊ ኸ ምክንያቱም ከም ዜጋታት ከዓ ክንጥቀመሎም ስለ ዘለና ፕሮፌሽናላት ተጻቲ ኣለውና ከደገ ዝመጹኑ አትሊስት ካብ 15 ክሳብ 16 ዝኣኽሉ ተጻቲ ካብ ደገ ኣለውና ፕሮፌሽናል ሲዮም ካብኣቶም ሰም ኢዮብ ዝበሃል ኣብዚ አንደር 15 ተጻይቲ ነይሩ ኣብዚ ቀረባ እዋን ግን ማንቸስተር ከይዱ ትሕቲ ማንቸስተር ዩናይትድ ፈሪሙ ሕጂ ከዓ ከም ምስ ሺፈልድ ዩናይትድ ጸዋታ ኣሎ እሱ ካብቲዮም ዘለውና አጥቃዕቲ ዝመጹና እዮም ዓሊ ስሌማን ከዓ ፕሮፌሽናል ተጻዋታይ ትፈልጦ ይኹም ኣብ ዝነበረ ኣብ ሊግ ናይ ካይሮ ዝለዓለ መዝጋብ ጎል ይደሎ 12 ጎል ለእትዩ እሱ ዝመርሕ ዘሎ ንበዓል ትረዘገት ካብ ብራዚል ዝመጹ ተሸይጦም ዝመጹ ኣብ ካይሮ ጸዋቱ ንዖም በሊጹ ከዓ ናይ ቀዳማይ ዙርያ ብሉጽ ተጻዋታይ ተባሂሉ ዓሊ ስለዚ ካብ ዓሊ ብዙሕ ነገር ኢና ንጽበ ብሓፈሹ ካብቶም ብደገ ዝመጹ ተጻዋትን ብውሽጥን ዘለውን ጌርና ዝለዓለ ስራሕ ክሰርሕ ኣብ ምድላው ኣለና እቲኦም ኣብ ውሽጢ ሃገር ዘለዉ ተጻዋት እውን ኣዝዮም ብቑዓትን ንፉዓትን እዮም ብቐሊሉ ዝግመቱ ኣይኮኑን ምናልባት ናይ ፕሮፌሽናሊዝም ጋንታታት ዕድላት ስለ ዘይረኸቡ እምበር ሰሙን ናይ ፕሮፌሽናላት ናይ ምዃን ዕድል ስለ ዘሎ ሰሙን ብቐሊሉ ዝግመቱ ይኮኑን ስለዚ ብውሽጢ ሃገር ዘለዉ ተጻዋትን ብደገን ዝተመልአት ብምዃና ካብቲ ካልእ እዋን ዝበለጸትን ዝሓየለትን ክገብራ ይኽእል ዝብል እምነት ኣለኒ ስለዚ ብኡ ኢና ከዓ ብደገን ብውሽጢ ዘለዎም ተጻዋቲ ተኪና ንኸይድ ኣለና ሕራይ መምህር ንስኻ ከም ኣባል ቴክኒክ ሃገራዊት ጋንታ ኤርትራ ጥራይ ዘይኮነ ከም ኣብ ተርጓሚ ኮይንካ ነቲ ኣሰልጣኒ ምስ ተፃወቲ ኣብ ምርድዳእ ልዑል ተራ እሞ ዘለካ ንብቕዓት ኣሰልጣኒ ናይዛ ሃገራዊት ጋንታ ስታዝ ሓሽም ከመይ ገሊፅካ ከመይ ረኺብካ ቅሬታ እወ እዚ ኣሰልጣኒ ኣዝዩ ንፉዕ እዩ ምቕሉል እዩ ናይ ምርድዳእ ተኽእሎ ብጣዕሚ ሓያል እዩ እንደገና እውን ናይ ክሰርሕ ይደሊ እዩ ስለዚ እዚ ኣሰልጣኒ ኣዝዩ ብቑዕን ንፉዕን እዩ በስ ቁሩብ እንታይ እዩ እቲ ግዜ ሓፂሮ እንተዘይኮይኑ ዓቕሙን ብቕዓቱን ኣዝዩ ንፉዕ እዩ ንኤርትራ ከዓ ዘድልያ ዓይነት ኣሰልጣኒ ኮይኑ ረኺበዮ ምክንያቱም ኢንዲቪጁዋል እንታይ የድልዮም ብውልቆም እንታይ የድልዮም ብጋንታ እንታይ የድልዮም ኢቨን ተመሊሱ ኣብ ውልቂ ተጻዋቲ እዩ ኣብቲ ዝደኸሞ ጎኒ ኣበርቲዑ ዝሰርሕ ኣሰልጣኒ እዩ ደኺመ ከይበለ ንባዕሉ ሕጂ ኣብ ጾም እዩ ዘሎ ኣብ ረመዳን እዩ ዘሎ ይኹን ዳ እምበር እቲ ናቱ ፓወር ትሱ ብዚ ዘስርሖም ስራሕ ክትሪኦ ከለካ ሞኻ ምስ ጸይሞ ዘሎ ድሕሪኡ እንታይ ክገብር ይኽእል ይረኣየካ እዩ ስለዚ ብቕዓቱ ኣዝዩ ንፉዕ እዩ ክገብር ዝኽእል እዩ ስለዚ ኣነ ኣብ ብቕዓቱ ዘጠራጥረን ነገር የብለይን ሕራይ መምህር ኣብዚ ሓፈሻዊ ከነካይዶ ዝፀናሕና ቃለ መሕተት ካባኹም እንታይ ኢና ክንፅበ ክንብል ፀኒሕና እሞ ሓደ ዓወት ግን ድምር ናይ ኩሉ እዩ ናይ ህዝቢ ናይቶም ኣብቲ ግጥም ትነጥፉ ዘለኹም ኣካላት እሞ ካብ ህዝቢ ኸ እንታይ ኹም ትፅበዩ ንስኹም ካብ ህዝቢ ልዑል ደገፍ ኢና ንፅበ ልዑል ደገፍ ምክንያቱም ደጋፋይ ማለት መበል 12 ተጻዋታይ ማለት እዩ ስለዚ ካብ ደገፍትና ሙሉእ ደገፍ ንፅበ ንሕና ከዓ ፀባ ክናስትዮም ተስፋ ገብር መምህር ብመዳይ ኩዕሶ እግሪ ካብዚ ኣህጉራዊ ግጥማት ንውሕ ዝበለ እዋን ፍሊልና ነርና እሞ እቲ ዕላማ ዓወት ሒዝካ ንምምላስ እኳ እንተኾነ ብመዳይ ተመክሮ እንታይ ቀሲምና ኢና ክንመፅእ እወ ልክዕ እዩ ኩሉ ግዜ ዓለም ለኻዊ ወይ ፊፋ ወይ ካፍ ክሪኦም ከለና ናይ ሓንቲ ሃገር መለክዕ ዝበሃል ከይድካ ሃገራዊት ጋንታ ኣላ ትካዳ እዮም ዝብሉካ ሃገራዊት ጋንታ ክትሳተፍ ድያ እዮም ዝብሉካ ስለዚ እቲ ቀዳማይ ዕላማ ናይ ሃገራዊት ጋንታ ኣብቲ ኣህጉራዊ ፀወታታት ከምቲ ቅድሚ ሕጂ ንሳተፎ ዝነበርና ንሳተፍ ተሳታፍነትና ክነረጋግፅ ብድሕሪኡ እንድሕር ተሳታፍነት ኣሎ ልምዲ ምልውዋጥ ኣሎ ተመክሮ ኤክስፒሪየንስ ማለት እዩ ድሕሪኡ ዝመፅእ እንታይ ዓወት እዩ ዝመፅእ ስለዚ ካብዚ ንገሾ ብዙሕ ነገር ኢና ክንመሃር ብዙሕ ነገር ከዓ ክንከስበሉ ምዃንና ኢና ንፈልጥ ስለዚ ቀሊል ኣይኮነን እዚ ዝግየሽ ዘሎ መገሻ ኣዝዩ ንሃገራዊት ጋንታና ይኹን ንሃገርና ይኹን ነቲ ፌደሬሽን ኣዝዩ ኣገዳሲ ኮይኑ ይረኽቦ ስለዚ ኣይ ሆፕ እዚ ተኸፊቱ ዘሎ ዕድል ኣዝዩ ፅቡቅ ዕድል እዩ ስለዚ
ንሕና ከዓ ምስ ወጻእትና ኮይና ዝግባአና ነገር ንክንገብር ቃል ተኣታቲና ኣለና ስለዚ ኣብ ጉዕዞ ከዓ ክርአና ማለት እዩ ኣብ መወዳእታ እምበር በዚ ኣጋጣሚ ክትብሎ ወይ ክትውስኾ ትደሊ ሓሳባት እንተሃሊካ ትዕድል ናባኻ እወ እዚ ኣብ መጨረሻ ነዚ ሃገራዊት ጋንታና ብዝተፈላለዩ ምክንያት ካብ ኣህጉራዊ ውድድራት ተፈልዩ ፀኒሑ ኣብዚ ግዜ እዚ ግን ናብ ኣህጉራዊ ውድድር ተመሊስና ብቕዓትና ነርእየሉ ሃገርና ትስመየሉ ውድድር ኢና ንኸይድ ኣለና ስለዚ በዚ ኣጋጣሚ ንፅሕፈት ኮሚሽን ስፖርት ከምኡውን ንመንግስቲ ኤርትራ ከመስግን ይደሊ ምክንያቱም እዚ ዓብ ነገር እዩ ዓብ ነገር ስለ ዝኾነ ንሕና ከዓ ነታ ዝወከለትና ሃገር ባንዴራ ተሸኪምና ዓብ ሓላፍነት ተሰኪምና ስለ ዘለና ነታ ሃገር ክነፀውዕ ባንዴራና ላዕሊ ትውለበለሉ ክንገብር እዩ ናትና ሓሳብ ዘሎ ስለዚ ኣምላኽ ይሓግዘና ንዑ ክነተግብር ስለዚ ብሓፈሻ ንህዝቢ ኤርትራ ድማ ተጻትና ኣዝዮም ሓያላትን ንፉዓትን ስለ ዝኾኑ እንተደኣ ደገፍ ኣልይዎም ከተግብሩ ስለ ዝኽእሉ እቲ ህዝቢ ሙሉእ ብዝተፈላለዩ ምክንያት ኣብ ጎንና ክኸውን ክድግፈና ክሳዕ መወዳእታ ክሕግዘና ይላቦ ዝተረፈ ንሃገራዊት ጋንታና ፅቡቅ ዕድል ተዓዊትና ክንምለስ ከዓ በዓል ሙሉእ ተስፋዬ ንዓኹም ከዓ ነዚ ዕድል ሂብኩም ምሳና ኢንተርቪው ስለ ዝገበርኩም ከዓ ኣዝየ ብሽም ፈጻሚ ሃገራዊ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራን ብክፍሊ ቴክኒክን ብሓፈሽኡ ከዓ ብስም ሃገራዊት ጋንታ ከመስግነኩም ይደሊ ሕራይ መምህር ተስፋይ ንሕና እውን ብወገና ስለቲ ሉዙብ መብርሂኻ ብስም ተኸታተልቲ ሲነማ ሰመረ ሰናይ ጉዕዞ ንምንልኩም ዓወት ሒዝኩም ብሰላም ብጥዕና ድማ ናብ ሃገርኩም ክትምለሱ ተስፋ ይገብር ይቕኒየለይ حراي فلما ملؤ شمكا زلكا درجة حلفنت أبز هجرات جانتا مس تخططت نخت اللعنة. الراي مجمرة إرمياس تول تيلو بهال زلني حلفنت أبز عشان تيمكا كم تحقق زي سلطان خويده سرح اللغماتي. حراي نحفش أو يمدلواتنا إذا هجرات جانتا إرترا بخميخة تقولتو. من البات مدلواتنا إذا عشان تيم أبتبو درجة يدلو قرب تايو. الشامبيون أبو نيزام مخلا أمود وياك أفرق يدلو جن زحشة صراح تسرح يدبلنا من البات أسطاني قاشايو توم أبز الزور مسانا جن درجة نزنا شناتي مسي حدش يكون دموجحو بوزع عمت الزجور يوم مسانا درجة كلتا استعمتي جرنا لنا أبزي نشناتي ماتيو توم دقة دلوها من البات نسوم حجي أبز حتى رمعتي قرب وسينكا درجة دحشة سرح يدبل بركة قوما يزم دلو مسانا حق أبصبو قوما يم دلو زمنو زم صوتي توم نايدقها أكي حنكون دول حسب لني حراي إرميس نسا قديمكا نها قرايت كانتا كعس أجري إرترا قديمكا حيسكا نيركاها حجيجن حديشا سلطاني تنبيرا مدلاو تركبمو نزي بخميخا تقولتو كنتا قديمكا حتقولتو زت أنا حكا دما زهجرات جانتا كوشت عدد رايدة يكونه خد دجون أبالات اللوامو نزي أموهاد كأنتي عيو يتصبيكم مزين كتأصلا أنا كنت حسكات قلت لي الرأي من البات أنا كم زاجانتا حزيا صنيح يرجل نبذ الجوان كم تحقق زوجين له كم مجمر يقول درجة تحبريت أنا عيون تحبرنا السيو يرو أصلا أنا إذا عبارة هجرات جانتا خمس هم مهانو نجزي يقول سخا حسكا فعلي أخذ الحمد لله كتباهيله حزيات أني حله أنا ون بحكي سجاي تقبلي له قرب على الجبس خبنا سقوم زبالة سزغنا بزحت مرتون وزلو كله سزغل السموم سون نعي تعب تبويو بحسب كنا خا أنا ذهبت كنت خا بزحش درجة نفس خا بعد متصفى ثم نيدق خا من البات كابت فلا حقرين يوم أجين ناتهم بس الفايل بس إنايو دحان شو كان دحان خون تصوتيهم دلو مزومناتنا تدميرو ويكا امس نايكتي وصيت دحش كون سزغل تدميرو انا بزانب سي ناي بحق عندي ابز حطر غزي مركه قللت يكونن كل غزي انا اشو تدا خوينم زغابتي فلسفنايتي سلطاني زرعمو غزيات وسط خلي خازيهم كن تفرالي غانتا زوم زعدنا دلو كلهم تناشناتي ليفل وصحو اجين التي فلسفنا ونسوز فطو دسكفاي كونو تما يدغون لك عافت عدومسي لك نحناون ذا سيم تناي دغ فلسفنا نخوم عيت صراحه صراحه لنا ناشنال تيم ماتيو
حجي نعم كتصقموا ما يكلني درجات دميرهم سي قال سرح سرحهم نقولوا يطرطركاني ماتي ጽቡቕ እዘን ኣብ ቅድመ መጻረይ ተመዲበን ዘለዋ ሃገራውያን ጋንታታት ብቕዓተን ከመይ ኢኹም ትመዝንዎ ብኸመይ ገምጊምኩምዎን ኣለኹም? هو حجي نتايم نالبات نحنا درجة بعمقت كنت يفلتنا يوم ذوب قانتا درجة خبانا حشوهم زي كله درجة كومعيس تنتهي لنا راي قلت هيو اترا كل زي ادخل خيرنا ولا تعباي قانتا تدخل نايب حق يبقى له زي ساعه عرنت منفس قال له ابوتو زلسو اب جيم كاني اب جيم درجة 5% بولو وني ناي تصوتاي يو عبد بصح لو بتحس خل وين تاغان تخعوت هزغل ماجي حجينا تنها تولد بهاجر درجه قالو ايرتراسي ونا مخلو بهاجرو كل غزي بهاجرو سدموصو سبيلن كله ونا مس زخونه انا سكفني يبلين سنكات كابانا كحشالي حسني حديثي عن مسمولو تسفيهم تقعز هو مجمريا ولا يخون كن بحق يبلك الله مسمولو تسفيا انا كسعرينا يبل حري عمود اتنبار ارمياس بفلي كتقصو تقولصو تدلي نغرات انتلو عدل تبقى احنا سي بفلي يقولصو زل من البات تايو زم نخيدلنا تصاوتنا سلطنتنا بحق الناس زم بحجي نعشتو بفكرهم دلو نعشتو تصاوتو بلصات اللونا نعم بابنا نرحو لهم دلنا بصحنا متنا بحق عوتينا نخمص عوتينا تمصينا بحقي درغاون دتيناي يتراسي بخورسو باتليتيكس دميقاتو زلا بوعسو روتين كل منقدون كفطر دلاو بحجس ناكلاتنا سراحي تصبماتي نحنا بوغنامون باسم تخطاتلتي سينما سمره عاوتن منيلكم عاوت حسكم لما بسلامنا بهاجركم كتملسو تسفا يقبر يغني لي ارميس ثانك يو لازم نكون على استعداد قوي. نفسنا نكون كلنا بنلعب في كأس الأمم الأفريقية وبنلعب في تصفيات كأس العالم، فالموضوع محتاج منك مجهود جامد، لمسة ولعبة، نتعود على في التمرين على الوان تاتش والتو تاتش وسرعة التركيز في الملعب. ስለዚህ ንሕና ከም ፍጻታ ዓባይ ሃገራዊት ጋንታ ኩሉ ግዜ ነፍስና ከም ዓበይቲ ተጻዋቲ ንሓስባ ክንክእል ኣለና። ካልእ እውን እቲ ንሕና ንገብሮ ፀወታ ኣፍሪካ ምፅራይ እዩ ከምኡውን ናይ ዓለም ምፅራይ ክንኣቱ ኢና። ስለዚ ኩሉ ግዜ ክነስተውዕል ይግባአና እቲ ንገብሮ ስራሕ ግን ከም ዓበይቲ ተጻዋቲ ናሽናል ተጻዋቲ ግዜ ليكو بره عندنا في مصر عامل شغل كويس قوي علي سليمان، وفي مجموعه لعيبه محترفه تانيين، فانت ممكن تكون واحد من ضمن الناس دي، فحاول انك انت تشتغل على نفسك. بيبصوا للافارقه في كل دول العالم دلوقتي ان هو اللعيب القوي اللي عنده امكانيات اللي عنده مهارات اللي عنده ስለዚህ ንሕና ከም ጋንታ ምዃንና ሓደ ልቢ ንፋቐር ክንክእል ኣለና፣ ንጋንታና ክንሓስብ ክንክእል ኣለና። እንደገና ካብ ብዙሕ ዕድል እዩ ዘለኩም ኣብ ቅድሚኹም። ምናልባት ዓሊ ስሌማን ካይሮ ዝበለፀ ተፃዋታይ ዘሎ ዝለዓለ ፕሮግራም ዝገበረ ዘሎ ንስኹም እውን ከምኡ ዓይነት ዕድላት ተፈጢሩልኩም ኣሎ እቲ ዝተጀሚሩ ዘሎ ንስኹም እውን ኣብኡ ከይድኩም ትፃወሉ ኩነታት ዝጠረልኩም እዩ። ስለዚ ኩልና ክንብርትዕ ክንተሓጋገዝ እዩ ዘለና። ልዕሊ ኩሉ ግን ፍቕሪ ወሳኒ ስለ ዝኾነ ከም ጋንታ ክንፋቐርን ክንወሃሃድን ክንክእል ኣለና። ان شاء الله من بعد بكره باذن الله هنبقى عندنا تجمعات اجتماع هنشرح فيها نقعد نتكلم مع بعض في الخطوط والاماكن وكل الحاجات دي. هنعمل مع بعض محاضرات بعد كده عشان نقرب دايما الافكار ووجهات النظر بتاعتنا مع بعضنا سواء لعيبه او جهاز فني.
ስለዚህ ታሪፍና በለዚ አዚ ሓጭር ስለዝኾነ እዚ እንታይ ይመስለካ ምስ ዓለማት ክንከይድ ክንክእል ኣለና እኮ ሕጂ ሓንቲ ሃገራዊት ጋንታ እኮ ምልእቲ ጋንታ ሃገራዊት ጋንታ ብደገ ይምፅኣቱ ንኣብነት በዓል ግብፂ ንሕሪልካስ ግብፂ እኮ ኣብ ውሽጢ ዓዶም ዝፃወት ተፃወታ ይብሎም ኩሎም ኣብ ደገ ሃገራዊት ጋንታ ፀውዒት ምስ መፀት ፀወታ ተፀዊዖም መፅኦም ንሃገራዊት ጋንታ ስሩዕ ልምምድ ገይሮም ፀወቶኦም ይጅምሩ ዝኾነት ሃገራዊት ጋንታ ኣብ ደገ ይምፅኣቱ ምስ ክለባት እዮም ተሓቂፎም ዘለዉ ኣብ ውሽጢ ዓዲ ዝፃወት ተፃዋታይ ብዙሕ ኣይኮነን እዞም ዝረኣኻዮም ናይ ኣፍሪቃ ዋንጫ ዝወሰዱ ሴኔጋል ብምልኦም ኣብ ፈረንሳይ ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ጀርመን ኣብ ገለመለ ይምፅኣቱ ሓደ ኣብ ውሽጢ ሴኔጋል ዝፃወት ተፃዋታ ይብሎምን ናይ ዓዶም ፀወታ ምስ መፀ ግን መፅኦም ተኣኪቦም ኣብ ስሩዕ ፀወታ ዘለዉ ተፃወቲ እዮም መፅኦም ንሃገራዊት ጋንታ ከዓ ኣበርክቶኦም ገይሮም ይኸዱ ሕጂ ኣይፀላኽዎን ፅቡቕ እዩ እዚ ናይ ሃገራዊት ጋንታ ናትና ካብ ውሽጢ ዓዲ ፍርቂ ብደገ ዝመፁ ተፃወቱ ብዙሓት እኮ ኤርትራ እኮ ሃብታም ተፃወቲ ኣለዋ ሕጂ ምስ ክለባት ተፀንቢሮም ዝፃወቱ ብዙሓት ተፃወቲ መፅኦምን ኣለዉ ሕጂ ኤርትራውያን ንኣብነት ከም በዓል ኣሌክሳንደር ኢሳቅ ናይ መሪ ናይ ሽወደን ተዘይወስድ ነይሩ ከምዚ ሕጂ ንሃገራዊት ጋንታ መፅኦም ተፃወተ ከምኡ ዓይነት ብዙሓት ተፃወቲ ኣለዉና ኣብ ደገ ኤርትራውያን መፅኦም ዝፃወቱ ኮይኖም ሕጂ ብጣዕሚ ፅቡቕ ሕጂ ቁርብ ዘሰክፈካ ነገር መፅኦም ናይ ሓባር ልምምድ ነዊሕ ዘይገበሩ ከይኮኑ ሱታት ስክፍታ ኣለና ኣነ ድሕር ተዋሃሂዶም ናይ ውሽጥን ናይ ደገን ኣብ ዓወታት ክንበፅሓሉ ንኽእል መንገዲ ኣሎ حراي فلما نسمكان زلك حلفنتنا أبز هجراوي جانتا إرترا شمي أبراهام ملأك يبهل أب هجراوي جانتا أني كم علامي حلا ولدات كوينه سرح له حراي أبراهام أبز هجراوي جانتا كم علامة حلاوتي لدات كوين كحد نتوزر لهمو دحر باي تخا نسخة زملكات نتخطات التنا قد قلت لنا حراي أنا مجمرة أب حز توليده أبي كم كله زيغا إرتراوي أب حساس كم كوعشة جرقي تتعوي تعبي أب 9 مس كلب بيلول كم مجمرة ناي قدامي ديفيجن تتعوي كوينه تتعويته بدحريو ناي كلب هنسا تتعوي كوينه ن أبي إرترا تتعويته كم شامبيون كوينه مس كلب شبولين خاني ني أجري رواندا يشين يره مالتي كم حلا ولدات كوينه مالتي كبدحريو قبل تحرير أتي قبل تحرير إنه حتصير عملت تسأيته بدقات أملنا يبرك معرمتي أبقى عصو أقاريت أنا علامي حلا ولدات كوينه مالتي حراي أبراهام كندي حلوتي لدات حيسكم يخم نابزا هجراوي جانتا تتصنبيركم زلهم نزم حلوتي لدات كبعتهم بخمي خاطر قلت أنت عينت مدلوات غيركم الله أوكي حراي حلوتي لدات كلت حلوتي لداتنا إذا أنا بقصد لنا ناي عباي كلب دندن كبرم سولومون ناي عباي كلب قيح بحر خاني عاوت محر النعم كلتيهم ببقعات كاني تمازاني بقعات زلوهم اب حيال بروفيشنال قصهم خيد زخيل بقعات زلوهم يم كبرم سولومون اب كلب دندن ون كما سلطاني خوينا سلسرح نوح البلا غزي مس كبرم سولومون سرحنا لنا عاوت محرنا كاب بنسنو تتحيزه أنا علامي نيره حجها أب كلب قيح بحري كوينو كم قدامي تسلافي سر تعوتالو أب نتفتو أب بقعتهم دحر متينا خا ترى يكونن كل يوم بقعت حلو تردات حزنا أنا بقصدلنا علما زو غعزو عود حيسكا نممت عندي اقرا من قدهم دما تمكرو نمقسامي مو نزح حجي كميهم تلاليهم زلهم كم هزبي كم هاجر كابخهم انتينا خنصبا اوكي نحنا ننوح البلا غزي حجي كم هشامي ناي جبسي أسلطاني حجي كوا يمصانا نوح البلا غزي جين نطرنف فحنبل سلازنبرنا توم تصاوتي ابزي حزنا من خيد لنا عمق ابينا سنن فلطم حزبي كابانا خصبي زلو حجي نخناي كله نايزوم تصاوتي قديفنا من خيد لنا ابزي نعشو اندر 17 اندر 20 زخون تصاوتي بزحت نفعت تصاوت لونا ناي كلهم باب مرحوي نحنا سلازخنا حزبنا ازوم
قريبنا من خلنا تساعتي عوض حيزنا خل متسينا أمود أتم بار بزجات أمي أبراهام بفولي كنت أصوت اللي نجار أنت قالوا نحنا زيل علناه بزجات أمي عدل كبكا اوكي حراي انا بفولي قلت از دلي نغركو حزبنا اوكي كاب كويس اغري كافتي انترناشونال صوتا قرب رحق إلنا صنحنا هنا اي كصبين يخيل خونتي كدخنا نغر نحنا جين اوشتي عدد لو صوتن ابتم بروفيشنال كم علي سليمان كم سيم زبالو نبعت صوتي تقريبا مالو يلومنا لو عوض حزنا لدين مز نغر ولا حنتي يلن اجهم حزبنا قصوني يلن حرا إبراهيم بسن تخطاتلتي سينما سمرة أبقى عزوكم عوت ندات مننا عوت حيسكم دما بتماساسالي نبهاجركم بسلام كتملسو تسفا يقبر يغني اللي اوكي ثانك يو سلام زخبركم تخطاتلتي سينما سمرة كمزي تكتاتلو زلهم حجي مس أسلتاني هجراويت جانتا كعس أجري إرترا أسيد هشام ياكنينا زلنا مسؤولما مس مدلوات هجراويت جانتا كعس أجري إرترا أملكتنا قال حتصرت علالات كنكايدينا سناي مكتتال هراي أسلتاني هشام هكن أزي مسجنك يا أنيرنا فلما إرترا خميرة خبكا الحمد لله بسلامة. أول داير نشكرك. كيف لقيتوا إريتريا؟ طبعا أنا سعيد جدا أن أنا طبعا جيت البلد الجميلة دي. هي بلد هادية وجميلة وفيها شعب طيب قوي، ويعني ما كنتش متوقع إن فيها المعمار الستايل القديم ده الحلو اللي بنستمتع بيه دايما لما بنروح أي دولة أوروبية أو أي دولة عربية، محتفظين بنفس الشكل العام. فطبعا دي حاجة جميلة وبلد يعني فعلا فيها نظام وفيها يعني شعب طيب وكريم جدا يعني. أزيا صدقت إنه كابتن هاجر عدلاتكم بتعامي دز بليو حزبها خا أزي مقلول تحوابراي دز بلكايو. سلزي أنا عدا عربي هون أوروبا سفر على هاجرات كيدي جن زي حزبي أزي مقلول دز بلن حزبي زلكم. نحنا هون بوجنا كرمزينا بقالة محتت مقتوناسي أب زكرنين حد صرتي على زلو أقراربا تفحشوا أقراربا بعبي دما نزام ملليتنا زخنت مالا هاجراويت كانت إيرترا ببانديرانا زنتبارات مالا بمخدانو بتعمينا تحوقسنا نحنا هنا زينينا نفوتوكا يقنرنا بدلنامو بحفشانا إذا هاجراويت كانت مدلوات انتهي مسألنا التحيز. يعني احنا فرحانين يعني علم حق لبيستا ومرة واحد فرحانين. وكيف لقيتوا الفريق انتقل الفريق؟ أولا طبعا يعني شيء طبيعي إن أنا دلوقتي بنتمي لأريتريا كأسرة. بنحاول مع بعض إن شاء الله إن احنا نتقدم بشكل كبير جدا وإن احنا نطلع من
الهواء إلى العالمية. فطبعا انك انت النهارده بتيجي ان احنا نقعد مع بعض، بنتفق مع بعض، عايزين نوصل المنتخب الاريتري الى البطولة الامم الافريقية اللي قادمة ان شاء الله، يدخل وينافس بقوة، مش مجرد ان احنا بندخل عشان نكون متواجدين بس، لا احنا بندخل وان شاء الله باذن الله التنافس هيبقى موجود، الامكانيات بتاعتنا نظهرها بشكل حلو ان شاء الله باذن الله. ده اللي احنا محتاجينه الفتره اللي جايه، وده اللي بعمل عليه. فعشان كده انا بعتبر نفسي واحد منكم، واكيد ان شاء الله باذن الله هدفي قبل ما يكون هدفكم ان كنتوا تصعدوا وتكونوا موجودين على الساحه الافريقيه بشكل كبير ان شاء الله، ونتواجد على الساحه الاعلاميه بعد كده. فطبعا لما بتيجي النهارده بتبني بذره حلوه، انا بحاول ابني البذره دي ان شاء الله بالتعاون مع الموجودين والقائمين على العمل. طبعا باولوس طبعا مهم جدا، راجل بيحاول انه يطلع احسن حاجه، وان شاء الله ان احنا نتعاون ان احنا نقدر نوصل بفريق اريتريا الى المقدمه ان شاء الله، في بعد ان شاء الله المباراتين القادمتين نعديهم، وبعد كده نفكر بشكل كبير جدا في تطوير المنتخب الاريتري بشكل كبير جدا ان شاء الله المرحله اللي جايه. ዓብይ ስራሕ ኢና መፅአ ዘለኹ ዓብይ ስራሕ ተዋሂብኒ ዘሎ። ስለዚ ነዚ ስራሕ እዚ ንምውፃእ ከዓ ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣዝያ ዓባይ ሃገራዊት ጋንታ እያ። ስለዚ ኣብ ልዕሊ እቲ ዝነበራ ዝናን ክእለትን ብቕዓትን ናብ ዝለዓለ ጥርዙ ንምብፃሕ እዩ። ስለዚ እዚ ንኸዶ ዘለና ውድድር ከዓ ንምፅራይ ዋንጫ ኣፍሪቃ ስለ ዝኾነ ኣዝዩ ዓብይ ውድድር እዩ። ስለዚ መጨረሻ እንታይ እዩ ንሕና ድሌትና ነታ ሃገራዊት ጋንታ ዓባይ ምግባር እዩ። ብኩለንተናኣ ኣተሓሳስባ ይኹን ኣብ ኣፀዋትኣ ብኩለንተና ዝዓበየት ሃገራዊት ጋንታ ምፍጣር እዩ። ስለዚ ነዚ ከዓ ተበጊሰሉ ኣለኹ ክንሰርሓሉ ኢና። ነዚ ክንሰርሕ ተኮይንና ግን ናይ ኩልና ምትሕጋዝ ምስ ተፃዓቲ ኣብ ምሕደራ ኩሉ ምትሕጋዝ ከድሊ እዩ። ስለዚ ኣነ ክውፈ ዝከኣለን ኩሉ ክገብር እየ። በዚ ኣጋጣሚ ከማን ጳውሎስ ፕረዚደንት ፌደሬሽን ኩዕሶ እግሪ ኤርትራ ኣዝዩ ፅቡቅ ተራ ይፃወት ዘሎ። ስለዚ ኣብ ጎኑ ኮይና ምስኡ ብዙሕ ስራሕ ክንሰርሕ ምዃንና ይተኣማመን እየ። ኣብ መጨረሽኡ ግን ነዚ ናይ ኢስዋቲኒ ክልተ እግሪ ፀወታ ብኸመይ ንወፆ ብኸመይ ክንዕወት ንኽእል ኢልና ብዙሕ ኣብኡ ንሰርሕ ስለ ዘለና ኢንሻአላ ብሓይሊ ኣምላኽ ተዓዊትና ክንብለስ ተስፋ ገብር። ስለዚ እቲ ዝዓበየ ስራሕ ድሕሪ ናይ ሞመንት ኣወይ ናይ ኢስዋቲኒ ዘሎ ፀወታ እዩ ዘሎ ድሕሪኡ እቲ ዝዓበየ ስራሕ ይብላል። ሽሑካ ምስ ሃገራዊት ጋንታ ሓፂር መዓልታት ገይሩ እንተሃለወ እቲ ጌርኩሞ ዘለኹም ምድላዋት ከመይ እዩ? እቶም ተፃወትቲ ከመይ ረኺብካዮም? يعني الوقت بسيط هو، لكن كيف لقيتهم الأولاد في كومبينيشن وكده كيف لقيتهم؟ بص طبعا أنا يعني هنا بنتكلم على الإمكانيات الفردية، واللعيبة عندهم إمكانيات فردية، عندهم مهارات، لكن الاحتكاك يعني مش كتير. يعني احنا مش محتكين بافريقيا كتير بقالنا فتره، ممكن ده، لكن ان شاء الله باذن الله هنبتدي من المرحله اللي احنا فيها ان شاء الله باذن الله ان نحتك بشكل كبير جدا مع الدول الافريقيه الثانيه بشكل مستمر، ان احنا نلعب ماتشات مع دول كبيره زي ان شاء الله باذن الله السنغال، كاميرون، الفرق دي، علشان نقدر نعمل مكتسبات جديدة. الولاد بتوعنا يخشوا الأجواء والمنافسات. فطبعا دي كلها مراحل إن شاء الله بإذن الله هنبتدي نشتغل عليها المرحلة الجاية. احنا عندنا مباراة مهمة جدا، لكن الولاد ككورة عندهم مهارات عالية، لكن لسه بقى حتة التجميع، حتة القوة، حتة الحاجات دي واحدة واحدة إن شاء الله بإذن الله. ده بالنسبة للفريق إن شاء الله بإذن الله. وطبعا الاستعانة باللعيبة المحترفين بالخارج، إن احنا نستعين بيهم المرحلة اللي قادمة إن شاء الله،
ومع مجموعة من اللاعبين اللي موجودين في البلد يحصل اندماج سريع، ونقدر إن شاء الله بإذن الله نطور الكرة الإريترية بشكل كبير، نعمل معسكرات في الخارج، نلاعب فرق كبيرة. وده اللي يهمني، لأن اللعيب لازم يلعب ماتشات تقيلة كبيرة ممكن فيها تدرج واحدة واحدة، لكن مهم جدا ان هو يلعب ماتشات ودية كتير عشان يكتسب ويقدر يأدي ان شاء الله بإذن الله في المرحلة القادمة. حراي بزعوا ناي إرتراوያን ተጻዋቲ زربت خوينه زيوم ተጻዋቲ أزيوم نفعات كإلاتات يوم ግን ዝጎድሎም ነገራት ኣሎ እሱ ምስ ግዜን ምስ ኩነታትን እንዳመላእና ኣሎ ግን ከይዲና ስለዚ እቲ ዝዓበየ ፅበና ድሎ ፀወታ ምስቲ ሓፂር ምዃኑ ምስዮም ናይ ደገ ከመይ ጌርና ናዋሃዶም ናብኡ ጥራሕ ኢና ንሓስብ ዘለና ተዘይ ኮይኑ ክኢላታት እዮም ኩዕሶ ፅቡቅ እዮም ዝኽእልዋ ፅቡቅ እዮም ዝፃወቱ ግን ዝጎድሎም ናይ ሓይሊ ስራሕ ናይ ምክልኻል ብሓንሳኣ ኮምቢኔሽን ከምዚ ውህደት እዚታት ስለ ዝጎድሎም ነዚታት ጌርና ነቲ ፀወታ ንወፅኦ ኢና ግን ኣብ ቀፃሊ ንሕና እንታይ ኢና ንሓስብ ዘለና ከም በዓል ሞሮኮ ምስ በዓል ሴኔጋል ተፃይቶም ዝዓብይሉ ማለት ኤክስፒሪየንስ ክኾኑስ ተመክሮ ናይ ምሕዝነት ፀወታታት ክበዛሕ ኣለዎ ነዚ ንምግባር ከዓ እንታይ ሓሳብ ኣለ ንብል ኣሎ እዚኣ ውድድር ሓሊፍና ተመፂና ንግብፂ ወሲድካ ዓስኪርካ ምስ ብዙሓት ጋንታታት ወላ ፀዓይትካ ወላ ምስ ዓበይቲ ዲ ምስ ናእሽቱ ድዩ ናይ ተፃወትና ተመክሮ ዝቐስሙሉን ዝዓብይሉን ምክንያቱም ኣብ መጨረሻ ኣነ ነቲ ኩዕሶ እግሪ ናይ ኤርትራ ንኽዕብየ መፅየ ዘለኹ ስለዚ ንዑ ክዕቢ ተኮይንካ ብዝተፈላለየ ምክንያት ዝግባእኒ ነገር ኩሉ ክገብሮ ኣለኒ ስለዚ ነዚ ክንገብሮ ኣምላኽ ይሓግዘና ኣብ ጉዕዞና ብሓንሳ ኣለና ኣነ ግን ዝከኣለኒ ኩሉ ክገብር እየ ስለዚ ናይ ምሕዝነት ፀወታታት ክበዛሕ ኣለዎ ምስ ዓበይቲ ጋንታታት ክንፃወት ኣለና ዓቕምና ክነርኢ ኣለና ዝጎደለና ከዓ ብፀወታ እዩ ዝምላእ እሞ ስለዚ ብሓይሊ ኣምላኽ ነዚ ክንገብሮ ኢና أسلطاني هشام كمزي قديم قاعد تحبرنا تنحكى نزتوسنا صوتا ترى يكون أمتأي نوي حزة أمته مدباتي خاحس كذا لخمو إذا أبكر ما متأري نقط ما جانتا كميات جمجم انتهي مصنعة كير كلا البرنامج كتير وزي ما نشوفه اسواتيني كيف تعرفهم قبل كده شفتهم وكبرى حقهم كيف هو لا السواتيني من الفرق الجديدة على القارة الأفريقية يمكن عدد ماتشاتهم ما كانتش كبيرة قوي لكن ليا بعض الأصدقاء يعني قالوا لي إن فريق برضو مش عايز نقلل من إمكانياتهم يعني هم فريق كويس عندهم لاعب خطير لكن الدفاع عنده في مشاكل كتير جدا بسبب الكرات العرضية وده اللي ان شاء الله باذن الله ان شاء الله هنعتمد عليه في المباراة ان احنا دايما هنشتغل على الجانب الهجومي من الاطراف الملعب علشان دي بتبقى اخطاء موجودة في الدفاع بسبب الوقفات التغطية عدم مسك مان تو مان الحاجات دي فعلا بتلاقي منها اخطاء عكس لما تيجي تشوت يمكن بتبقى جايلك فرصة او فرصتين في الشوتينج اوكي لكن احنا هنعتمد على حتة الاختراق من الاطراف الملعب بقدر الامكان ان شاء الله ده يعني وهنحاول ان احنا طبعا نمنع خطورة اللاعب اللي كانوا بيكلموا عليه لاعب رقم 7 تقريبا ده اللي وصل لي عن الكرة السويد
برضو يعني الفريق الأريتري في مجموعة لعيبة مميزة إن شاء الله بإذن الله بيلعبوا معظمهم عندي حوالي 16-17 لاعب جايين إن شاء الله على المغرب. هو يمكن الحاجة الوحيدة إن أنا ما شفتش الولاد دول غير لاعب عندنا اسمه علي سليمان بيلعب في الدوري المصري، هداف سريع، لعيب إمكانياته كويسة، ما بيخافش، بيروح بيجيب اجوان طبعا، ونلعب في الدوري المصري ويكون هداف، طبعا ده حاجه كويسه جدا هيفيد منتخب اريتريا ان شاء الله باذن الله. بجانب مجموعه اللعيبه اللي هم محترفين في اوروبا هنحاول ان احنا نستغلهم بقدر الامكان لصالح طبعا البلد ان شاء الله باذن الله. يعني يمكن هيبقى عندي فرصة بس لتمرين أو تدريبتين اللي هشوف بيهم الولاد، يعني اللي هم اللي جايين إن شاء الله، اللي هم 17 لاعب اللي هيجوا لي على هناك على المغرب. لكن إن شاء الله بإذن الله إحنا نقدر قادرين بإذن الله بخبراتنا كواحد من الناس اللي لعبت أفريقيا كتير جدا، جنب إن هم لعيبة بروفيشنال دلوقتي بيتدربوا في أوروبا، فعندهم تطور في فكر في كرة القدم. فأكيد إن شاء الله نجتمع إن إحنا نحاول نحل المباراة اللي جاية هي والمباراة اللي بعديها ونطلع ونصعد، وبعد كده هيبقى عندنا فرصة إن إحنا نروح نشوفهم في بلادهم بشكل كبير جدا، نتابعهم علشان خاطر نقدر نعمل فريق قوي يشارك في تصفيات المجموعات بتاعت أفريقيا، ونقدر نصعد إن شاء الله بإذن الله للوصول لنهائيات أفريقيا بإذن الله. وناي إسواتين وكاب بزح تيا هجرايت جانتا بزح تمكرو زلوايا جن بزح عبيتي ودرات ودا درس لزي كونت بزح ناتا إن ديتيلز زخونة فلتوي بنان جن مكل خالا بزح حفت قرصي يحبوا سوخانيهم معلش ናይ ምክልኻል ቁርብ ፀገማት ኣለዎም። ስለዚ ነዚ ከዓ ንሕና መዝሚዝና ክንጥቀመሉ ይተሓሳብ ዘሎ። ስለዚ ብዙሕ ኩዕሳሱ ብጫፍ ዝመፃ ክሮስ ኮይነን ዝመፃ ንዖም ናብ ሓደጋ ክእቱ ዝኽእል ንዖም ናብ ጌጋ ከውድቕ ዝኽእል ነገራት ኢና ክንገብር። ምክንያቱም እቲ ናይ ምጥቃዕ ሓይልና እትዮም ሒዝናዮም ዘለና ተፃወቲ ብፍላይ ዓሊ ስሌማን ብዙሕ ክሕግዝ ንትስበየ። ምክንያቱም ኣብ ግብፂ እቲ ዝለዓለ መዝጋቢ ጎል እዩ ዘሎ ፕላስ ቁልጡፍ እዩ እንደገና እውን ኣይፈርሕን እዩ ወሳኒ እዩ። ስለዚ እሱ ኣብቲ ምጥቃዕ ብዙሕ ክሕግዘና እዩ። ከምኡ እንቲኦም 16-15 ዝመፁና ካብ ፕሮፌሽናል ተፃወቲ ሰሙን ተመክሮ ስለ ዘለዎም ክሕግዙና እዮም። ስለዚ ናይ ኩሎም ድምር ሓደ ፅቡቕ ስራሕ ክሰርሕ ይፅበ። ልዕሊ ኩሉ ግን እቲ ግዜ ሓፂር ምስ ምዃኑ ትንራኸበሉ ምስ ፕሮፌሽናላት ከዓ ሞሮኮ ስለ ዝኾነ እቲ ዝመፅሉ ናይ መገሻን ግልጥምጥም እቲ ግዜ ሓፂር ብምዃኑ ከመይ ጌርና ዋሃይድና ነቲ ዘለና ብልጫ ተጠቂምና ናብ ረብሓና ንቕይሮ ኢና ንሓስብ ዘለና። ዝዓበየ ስራሕ ግን ነዚ ውድድር እዚኣ እንድሕር ሓሊፍና ዝደልደለትን ዝሓየለትን ጋንታ መስሪትና ነቲ ናይ ግሩፕ ፀወታ ሓሊፍና ኣብ ናይ ኣፍሪካ ክንሳተፍ እዩ ድሌትና። ሕራይ ሰልጣኒ ብዘይካቲ ዓብ ሰልጣኒ ምዃንካ ኣብ 1990 ኣብ ዓዲ ጣልያን ኣብ ዝተኻየደ ውድድር ኩዕሶ እግሪ ዋንጫ ዓለም ኣብኡ ከም ሓደ ካብቶም ብሓሙሽተ ኣኻውሕ ዝፅውዑ ዝነበሩ ተኸላኸልቲ ብምዃን ንሆላንዳዊ ማርኮ ቫን ባስተን ምንቕ ከይበልካ ካብቶም ዓበይቲ ተኸላኸልቲ ነርካ ኢኻ እሞ ብዘይካዚ እውን ካብ ስፖርታዊ ታሪክ ዘለዎም ወለዲኻ ተወሊድካ ኣቦኻ እውን ን22 ዓመታት ዝኣክል ኣብ ሃገራዊት ጋንታ ግብፂ
كم كابيتان كوينو أقلقلي مو إذا تمكر زي نهجراوي تجانتا إيرترا بحفش أنت تصاوت قعص أجري إيرترا أنتايو كأصمنا يعني أنت زول كبير وعندك مهمة كبرى لعبت في 1990 في الكرة كأس العالم حسي من أحسن دفاع حسي الكبرى ده كيف تود في فريقنا في منتخب يعني انت عايز تقول ان احنا الخبره بتاعت كاس العالم أيوة. ان احنا لا طبعا اكيد يعني انا من مهمتي ان انا فعلا اوصل بفريق زي اريتريا وفريق ممكن يكون كان بعيد كل البعد عن المنافسه دلوقتي وان هو ان شاء الله باذن الله يتواجد في الساحه بشكل كبير. احنا عندنا امكانيات السرعات وعندنا مواهب لكن ما عندناش القوه والحته اللي هي العنف مش العنف الكروي عايزين نقول ايه الرجوله الكرويه في ان هو يعني احنا اجسامنا يمكن قليله شويه عكس مثلا السنغال تلاقي افراد عاليه اجسام عاليه نيجيريا غانا الحاجات دي احنا لعبتنا ممكن تكون الاجسام المتوسطه اللي هي قريبه من الكره المصريه والكره المغربيه والكره التونسيه يعني فاهم احنا بنشبه الحته دي دلوقتي ان احنا لاعبي الكوره بنتحرك وبنرقص وبتاع الكلام لا احنا عايزين لان الافارقه دلوقتي او الفرق الكبيره زي السنغال ونيجيريا والفرق دي فرق قويه جدا ومعاهم لعيبه حريفه جدا كمان هم لكن احنا ممكن نقدر نفوز بذكاء مش كل حاجه برضو هنعتمد على حته ان انا ازاي اكون اعرف اخترق بشكل كويس بمهاره بسرعات صغيره انت فاهم الحاجات اللي هي دي هتفرق معانا كتير ضد الفرق الكبيره ان شاء الله باذن الله احنا هنعمل على ان احنا يبقى عندنا البدن يبقى عالي واحنا عندنا ما شاء الله لعيبه سريعه عندنا حته الحركه بالكره اوكي بس ينقصنا حتى ان احنا لما بنفقد الكره بنكون ما بندافعش كويس هي دي النقطه اللي احنا نشتغل عليها الفتره اللي جايه هي دي النقطه اللي انا شايفها هي دي النقطه اللي ممكن تعمل لي مشكله شويه لكن مع التدريب والشغل افتكر انت يعني حضرت شفت التدريبات عامله ازاي كلها تدريبات عنيفه بنحاول نوصل اللعيبه لمستوى فني ان هو يقدر ازاي يسبق انه يقطع الكوره قبل الخصم عشان ما تسببليش مشكله وكمتي زبالكايو تناتي تمكرو نويحيو وانجا عالم تتصايتي حجي كريو خلقو انا كلنا افريقيا هاجرات تتصايتي خيده ري كم ناشونال تيم تتصايتاي كمون وانجا عالم تتصايتي يبلالو حجي تي انا خبلو زدلي بعل كاميرون بعل سنغال تينا عبيدي هاجران غانتا زبالو في افريقيا قلبوتاتيوم قلطفاتهم حيل اللو سلازي احنا خا تنفسنا كنت بعد كم مخانا مثلا مسؤوم كنقاجو مسؤوم زي تدلي نجار كنقبراين خلنا سلازي كابناتي تمكرون عم زم حلال فلم زلو نجار تليو بقعصو من كسقاس قعصو هيبكانا بوتا مخفاتن قلطف زخونه اكشن موسادن جنا ኣብ ነፍስኻ ከይቅረብከዮም ኣብ ምግጫው ከይብፅሕካዮም ምክንያቱም ክልተ ግዜ እንድሕራጋጭምካ ወዲእኻ ኣለኻ ጉልቡታት ስለ ዝኸዱ ምስኦም ኣይትወፀን ኢኻ ስለዚ ቁልጡፍን ምስ ኩዕሶ ሂብካ ምንቅስቃስን ኢና ሞቢሊቲ ኢና ንሰርሕ ኣብ ምንቅስቃስ ተመርኮሰ እዩ ቁልጡፍ ከዓ ክኸውን ኣለዎ ነዊሕ ዘይኮነኻ ኣብ ሓፂር ቦታታት እዩ ምንቅስቃስ ዘድልየና ስለዚ እዚ ተቐዳማይ ክኸውን ከሎ እቲ ካልኣይ ኩሉ ግዜ ንእሽተይ ጌጋ ምስ ፈፀምካ ኣይምሕሩኻን እዩ ተመክሮ ስለ ዘለዎ ስለዚ ምክልኻልና ክድልድል ኣለዎ ምክልኻልና ካብ ዝኾነ ይኹን ፋውል
كتنقق አለው ምክንያቱም ዝኾነ ፋውል ኣብቲ ከባቢ እንድሕር ጌርና ኣይምሕሩኸን እዩ ስለዚ ብጥንቁቅ መስመርና ናይ ምክልኻልና ብጥንቁቅ ክንሕዝን ቅድሚ ኩዳት ከዓ ነቲ ዝመፅእ ኩዕሶ ኢንተርሴፕት ምግባር ናብ ተጻታይ ከብፅሐ ነቲ ኩዕሶ ክትኸልፎ ኣለካ እምበር ኣብ ትሕቲ እግሩ ምስ ኣተወ ንፋውል ኢኻ ክትግደድ ንጌጋ ክትግደድ ማለት ስለዚ ብዝከኣል መጠን ኣብዚአን ተመርኪስና ሰሪሕና ናትና ዓወት መጻሉ ኩነታት ክንፈጥር ኢና حراي أسلطان حكيم مس هاجروت جانتا إرترا خبت تنبر حتصير معلتات غير كوان تهلخة أبتنا لممد بوتا خيدنا تعذيبنا خمس رأنا يجن أزيو مساتي تصفى ذهب لممد يهما كايركمو كاباهم من تينا هنتب مستوم أب وتأي زركوبو أبالات هاجروت جانتا إرترا زخونة تتصاوتها مزوم نوشت عدنا تتصاوتي بخمية جواب كتواهدو ميخا تثبيت زجبر يعني مبسوطين من تمرين حقك شفناك في ميدان تمام جدا جدا لكن الوقت بسيط في خارج عندنا بروفيشنال 16 هنا زي 10 نشيلهم كيف حتعملوا لما ما شوتوا هناك الكومبينيشن وحاجات كده كيف بص طبعا يعني اكيد هيبقى في تمرينه اكيد هيبقى في تمرينه يعني احنا برضو عشان لاعب الكوره قبل كده سابقين فاهمين المستوى الفني هيبقى سريع يعني ان احنا هقدر اعمل توليفه. تاني حاجه انا بشوف تقرير هيتقدم بعدد الماتشات اللعيبه اللي هم 17 والانديه اللي بيشاركوا فيها، هل هي انديه قويه؟ هل هي انديه اقل؟ فهنشوف الانديه اللي موجوده دي وساعتها هبتدي احط الشغل اللي موجود هنا اهو مع المجموعه اللي جايه بقدر الامكان عشان نقدر نعمل توليفه نعدي بيها الماتش اللي قادم. احنا يهمنا بس ان احنا نخرج من عنق الزجاجه دي، بعد كده اريتريا هتبقى في حته تانية يعني ان شاء الله باذن الله هيبقى لعيبه كويسه، امكانيات كويسه، كل الكلام ده. ناس كلها عايزة تساعد وتشوف فرقة أريتريا في أفريقيا. كلنا طبعا بنحلم، وأنا أول واحد يعني حابب إن أنا أكون يعني يبقى ليا يد كبيرة جدا في وصول أريتريا إلى أفريقيا 2027، فبسعى ليها بشكل كبير جدا. يعني النهاردة عندي طموحات وأحلام عايز أحققها للشعب الأريتري. وفي نفس الوقت يعني احنا بنمد ايدينا كمصر مع اريتريا نوع من انواع الحب وان احنا بننقل خبراتنا لاريتريا بقدر الامكان. طبعا هنا السفاره المصريه بتدعمني بشكل كبير جدا، يعني موجود هنا طبعا السفير طبعا حاتم بيه قايم بدور معايا كويس جدا علشان خاطر يجمع لي مجموعة المعلومات عن الفريق الاريتري، اللعيبة اللي بره. يعني بصراحة مجهود حلو جدا من أبنائنا المصريين اللي موجودين في السفارة، وطبعا ده بيساعدني أكتر على ان انا بتعرف بسرعه جدا على الكره الاريتريه بقدر الامكان، وبنحاول ان شاء الله باذن الله ان نوصل في هذه المجموعات ان شاء الله باذن الله. حراي እንታይ ዝብል ዘሎ እቲ ግዜ እኳ ሓፂር እንተኾነ ነቶም ናይ ደገን ናይ ሃገር ካብ ውሽጢ ሃገር ዝኸዱን ብሓንሳ ኣጣዕሚርና ኣብዚ ሓፀረ ነቲ ንዓና ክጠቅም ዝኽእል ወይ ንዓና ክዕውተና ዝኽእል ወይ ናብ ፅቡቅ ደረጃ ከብፅሐና ዝኽእል ነገር ኢና ክንሰርሕ። ስለዚ ቀልጢፍና ናብ ውህደትን ናብ ቲም ታክቲክን ፎርሜሽንን ኢና ክንከይድ። ስለዚ ነዚአን ጌርና ነቲ ዝቕፅል ዘሎ ፀወታ ብፍላይ ነታ ቀዳሚት ፀወታ ጥንቁቕ ዝኾነ ስራሕ ክንሰርሕ ከድልየና እዩ። ምክንያቱም እሶም ኣይፈልጡናን ንሕና እውን ኣይንፈልጦምና። ስለዚ ብዝከኣለና መጠን ኣብቲ ስትሮንግ ሳይድ ናትና ሰሪሕና ንዕወተሉ ኩነታት ወይ ከዓ ነቲ ካልኣይ ፀወታ ተቐሪብናሉ ብዝያዳ ንኽንኣቱ እዚኣ ቀዳሚት ፀወታና ክትውስነና እያ። ስለዚ ንዓይ ከዓ ብፍላይ ነዚ ሃገራዊት ጋንታ ሒዘ ናብቲ ዝለዓለ ደረጃ ንኸብፅሓ እንድሕር ኣብፅሕያ ዝለዓለ ማለት ሓጎስ ይስማዓኒ።
بزيادة خا إمباسي إناي جبت يكون ولا أبزلوا بتصحفة كوميشن سبورت بزجبروا لي متحجزن زبالكم كله خاية تقبروا لي سلوزلوا نعايز عب فنان مورالني سلازي خبز تبجي سخا زحاشن زبالة صرح صرح يتمنه سلطاني هشام كان بحفشة إيرتران هزبان لعل تمسات كم زفتر الكاخات قلت لنا تاني حكامه بقولي جن أب إيرتران هزبان زمست أكان جرنتي له يعني زي ما قلت شعب إريتريا مكسوتين تعيبين وعلى عجبك شنو من الشعب الإريتريا الحاجة اللي تعجبك يعني بص يعني مثلا ايه ادخل اصلي يلاقيني واقف بتاع ده عايز اجيب له كرسي عشان اقعد اصلي عليه لوحديهم يعني حاجات يعني الواحد مبتسمين وانت ماشي يبص لك بابتسامه لطيفه يعني ما فيش لا يعني حاجه ما اعرفهمش لسه فيمكن جايز هم ابتدوا يعرفوا ان انا موجود مثلا كمدير فني لكره القدم هنا لكن لا بصراحه شعب جميل وطيب ومضياف وبيحاول يقدم لك اقل حاجه عن يعني لو حاجه بتاع بيقدمها لك بيحاولوا بصراحه يعني مستمتع باهلها يعني بصراحه البلد جميله والناس طيبين وطيبين فعلا يعني بجد يعني أزيد زبل بحالي زلكم لعلو كله أبسب زلكم أخبرات كسجد إلي حتى كله بقى أخبرات صبد له نجارات يقربوا لي زخون عند حرمتي يوم حفلهم كوب يقبلوني نبي حكي تبغ بحالي زلكم سلازي أنا بزح حجرات رئيجن كم زح حجر زير أخون نبي حكي تعم زخون هزبي زلكم زت حبابر نقول نجار كي تجايش كان خيد زحجز هزبي زلكم أمه زبط عمي مسيتني راي واحد شرير في واحد شرير ده قول له زي سايد زلوا زت حاجة زلوا خا بقول له نجارات حجزن له بزيادة أنا خي جايش كا بزح حجزني يقولك مرة نعايك تأسني أمودا تنبار سلطاني هشام ياكن زحونة وركب منجستن هزبن إيرترا خمون منجستن هزبن جبتي أبتجبار زرع له وانينا زلنا نمو نعقا روحس ناي سرح وانينا نمنيلكا أمودا تا تبلو نجرنتولو بزقات أمي عدل كبك نشكرك لأنه سفاري وهنا كوميشن سبورت اشتغلوا كثيرا عشان يجيبوك أنت وأنحنا فرحانين منك ودايرين نشكرك ويعمل لك عيد سعيد وفي آخرة تقول شنو في لشعب الإريتريا وللمنتخب. اوكي اولا يعني انا يعني زي ما انت قلت دلوقتي انا سعيد بوجودي هنا تجربه بالنسبه لي جديده وانا بحب التجارب الجديده انا كنت ماسك منتخب مصر 17 سنه اللي هو كان فيه محمد صلاح ومجموعه اللعيبه اللي هم بيلعبوا دلوقتي بيشاركوا في كأس العالم اللي جاي فيهم مجموعه لعيبه فالنجاحات اللي انا بدور عليها دايما هي انك انت بتاخد مثلا ممكن فريق ما يكونش موجود على الخريطه زي مثلا النهارده مثلا اريتريا بعيده الفتره اللي فاتت عن الكره الافريقيه لكن هتبقى حلوه لما النهارده تحس انك انت نجحت في انك انت ساعدت ابناء اريتريا بان هم يخشوا مجال البطولات الكبيره مع الفرق الافريقيه الكبيره فتبقى اريتريا من ضمن الفرق فطبعا ده انجاز هيبقى كبير جدا ليا وانجاز جميل جدا وهبقى سعيد ان انا اسعدت شعب بحاله بان هو النهارده بيشوف فرقه بتنافس في القاره الافريقيه. ስለዚህ ኣብ መጨረሻ ክብሎ ዝደሊ ኣነ ምናልባት ሃገራዊት ጋንታ ትሕቲ 17 ዓመት ናይ ግብፂ ሒዘ ኣሰልጢነ ነይረ በዓል መሓመድ ሰላሕ ብናተይ የሰልጥኖም ዝነበሩ ክተፃዕቲ እዮም ስለዚ እቲ ናተይ ተመክሮ ብምሉእ ደማሚረ ነዚ ሃገራዊት ጋንታ ሓድሽ ነገር ክፈጥረላ ዝደሊ
ሓድሽ ነገር ፈጢረ ከዓ ናብ ዝለዓለ ደረጃ ክብፅሕ ኣብ ዓበይቲ ውድድራት ክትረአ ንኤርትራ ሽማን ክብራን ናብ ዝነበሮ ምክንያቱም እዚኣ ሃገር እዚኣ ክብርቲ ሃገር እያ ፕላስ እውን ብዙሕ ተመክሮ መሰረት ዘለዋ ኣብ ኩዕሶ እግሪ ስለ ዝኾነ ንሕና ናይ ኩልና ምትሕጋዝ ገርና ናብ ዝለዓለ ደረጃ ክነብፅሓ ክፅዕር እየ ስለዚ ኣነ ከም ኣሰልጣኒ ብዙሕ ነገር ክሰርሕ እየ ዝደሊ ነዛ ሃገራዊት ጋንታ ከዓ ናብ ዝለዓለ ደረጃ ከብፅሓየ እዩ ዝብል ዘሎ ሕራይ ኣሰልጣኒ ሂሻም ያከን ንሕና እውን ብስም ተኸታተልቲ ሲነማ ሰመረ ኣዝና ኢና ንምስግነካ ረሰናይ መንገዲ ንምንልካ ኣብ ደብረ ዒዲና ተራኺብና ዘለና እሞ በዚ ኣጋጣሚ ብሽም ተኸታተልትና ዒድ ምባረክ ርሑስ ዒድ አልፈጥር ንምንልካ يغني لنا دايرين نشكرك في أخيرا يعني احنا عشان نساعد في كرة القدم جينا عشان نعمل لك انترفيو وبكرة طبعا عيد مبارك لك ويكون لك سفر جميل وشكرا إن شاء الله كل سنة وانتم طيبين وطبعا عيد سعيد على الجميع طبعا البلد هنا كلها إن شاء الله تبقى بأفراح وأعياد وإن شاء الله أحاول أقدم لكم الهدية من احنا يعني إن شاء الله نسعد بالفريق من خلال المباراة القادمة اللي هتتلعب في المغرب وبعد كده سوانتي إن شاء الله بإذن الله أقدم لكم هدية حلوة الفريق الأريتري هيكون ليه بصمة كبيرة جدا إن شاء الله في القارة الأفريقية قريب إن شاء الله كل سنة وأنت طيب وإن شاء الله بإذن الله هنتقابل كتير بإذن الله بعد اللقاءين القادمين إن شاء الله الحس بعالنا نخلنا نبعكي تحبيسه سلازم نقول له حاجة كنا لنا خان نستبينا دلو صوتا خدنا تعويتنا بسلام تمليسنا زلع على درجة زلع على سرح نسرح بعد ملو تسفاي نعهم كا يغني لي شكرا السيد هشام ياكن أجنا يغني لنا زخبركم تخطاتلتي سينما سمرة كم زي تكاتاتلو زتصنعكم مس أسلطاني هاجراويت غانتا إرترا هاجراويت غانتا قعسي إرترا السيد هشام محاكن لزبن كفتن على لينا خنا كايد تصنعنا سلام كتتالكم ازينا نمسكن هاجراويت غانتا انا إرترا دما ابز قدم مصاري ني وانج افريقيا 2027 عاود حيزا كتملس بسم تخطاتلتي سينما سمرة من نيتنا نقلت يعني لنا
Arke.